ياخشىمۇسىزلەر؟ نېمە ئۈچۈن سىناقلارغا دۇچ كېلىمىز؟ بۈگۈن ئىلاھىي تەربىيەنىڭ سىررىنى بىللە ئېچىپ باقايلى. قېنى، باشلىدۇق. ئويلاپ باققىنىمۇ، نېمىشقا ئەينى ئاشۇ ئادەملەر ئەڭ ئېغىر قىيىنچىلىقلارنى تارتىدۇ؟ بۇ پەقەت جازامۇ ياكى بىر پۇرسەتمۇ؟ قاراڭ، رەب دېگەن سۆز دەل سىناقلار ئارقىلىق بىزنى تەربىيەلەيدىگەن ۋە يۈكسەلدۈرىدىگەن زات دېگەننى بىلدۈرىدۇ. مەسىلەن، ئەبۇ بەكرىدە قاراڭ، ئۇ ئۆزى ياردىم قىلمىش كىشى تەرىپىدىن سىنالانمىش. ھاياتتىكى ھەر بىر ئىش ئەسلىندە بىر سىناق. ئەڭ قىزىقارلىقلى يېرى، ئىسلامنىڭ يىلتىزى بىزنىڭ خۇدايا بولغان مەۋجۇدىيەت قەرزىمىزنى ئۆز ئىختىيارىمىزلا قايتۇرمىشىمىزنى كۆرسىتىدۇ. ئەمما بىز بۇ قەرزنى تولۇق تۆلىيەلمەيمىز، شۇنداقمۇ؟ شۇڭا سەمىمىي تەۋبە قىلىش ئارقىلىق بۇنى ئېتىراپ قىلىشىمىز كېرەك. خرىستىيانلىقتا ھايات بىر پاجىئە دەپ قارىلىدۇ، ئەمما ئىسلامدا ئىنسان تەبىئىتى پېكالا ھەقىقەت بىلەن بولغان ئۇيغۇنلۇقتۇر. ئەمدى تارىخقا نەزەر سالايلى. شۇنى ئېسىڭىزدىن چىقارمايىنكى، رەببىڭىز سىزنى سىنىۋاتسا، دېمەك، ئۇ سىزنى پەقەتلا ئۇنتۇمىمىش. يۈسۈف پەيغەمبەرنى ئويلاڭ. قۇدۇققا تاشلىنىشتىن باشلىنىپ، مىسىر سۇلتانى ئولۇشچايا قەدەركى بۇ جەريان مۇكەممەل ئىلاھىي تەربىيەدىر. مۇسا پەيغەمبەرمۇ مەديەندە چارچاپ، ئەڭ قىيىن ئۆتكەلگە كەلگەندىلا ئاندىن يەنە ئۆز رەببىگە يۈزلەنگەن ئەمەسمىدى؟ نەمرۇت ئىبراھىمنى ئوتقا تاشلىدى، ئەمما ئىبراھىم غەلىبە قىلدى. چۈنكى ھەتتا شۇ دەھشەتلىك ئوتنىڭمۇ بىر رەببى بار. نۇھ پەيغەمبەر شۇ، ئۇنىڭ ئۆز قەۋمى تەرىپىدىن توختىماي رەت قىلىنىشىمۇ دەل رەببى ئورۇنلاشتۇرغان بىر سەبرى سىنايغى ئىدى. ئۇنداقتا، بۈگۈنكى زامانغا قايتىپ كېلەيلى. زامانىۋى كىشىلەر بىلەن بۇرۇنقىلارنىڭ خۇدانى رەت قىلىشىدا نېمە ئوخشاشلىق بار بىلەمسىز؟ بۈگۈنكى مەسىلە شۇكى، ئادەملەر خۇدانى ياراتقۇچى دەپ ئېتىراپ قىلىر، ئەمما ئۇنىڭ كۈندىلىك ھاياتىمىزغا ئارىلاشماسىنى ھەرگىز خالىمايدۇ. شائىر سەيرانىنىڭ بۇ سۆزىنى ئاڭلاپ بېقىڭ. مېنى سۈرگۈن قىلماقچى بولساڭ، ئاللا ياراتمىغان بىر جايغا ئاپار. شۇڭا دۇنيادىكى بارلىق جاپا-مۇسىبەتلەر پەقەت ئازابلا ئەمەس، بەلكى ئۇلار ئاخىرەتلىكىمىز ئۈچۈن تېپىلغۇسىز، يوشۇرۇن نېمەتلەردۇر. ھەممىمىز خاتالاشقۇچى، شۇنداقمۇ؟ شۇنىڭلاشقا بىز چەكسىز مېھرىبان ھەمدە ئىنتىھايەن كەچۈرۈمچان بىر تەربىيەچىگە بەكلا موھتاج. مانا بۇ بەك تەسىرلىك بىر مىسال. دوزاخ، ئەمەلىيەتتە بۇ دۇنيادا تەربىيەسىنى رەت قىلغانلار ئۈچۈن جىددىي قۇتقۇزۇش بۆلۈمىدۇر. ئاخىرىدا شۇنى ئويلاپ باقىڭ، رەببىڭىز سىزنىڭ ھاياتىڭىزدا ھەقىقەتەن بارمۇ؟ ياكى سىز ئۇنى ھاياتىڭىزدىن سىقىپ چىقىرىۋېتىپتىمىسىنىز؟ ياخشىمۇسىز؟ بۈگۈنكى چۈشەندۈرۈشىمىزدە رەب ئۇقۇمىنى كۆرۈپ چىقىمىز. كۈندىلىك قىيىنچىلىقلار ئەسلىندە بىر ئىلاھىي تەربىيە بولۇشى مۇمكىنمۇ؟ بېشىمىزغا كەلگەن دەردلەر پەقەتلا ئازابمۇ ياكى بىز بايقىمىغان مەنىۋى پۇرسەتمۇ؟ قېنى، بۇنى بىللە ئىزدىنىپ باقايلى. بىلەمسىنىز، ئىسلام سۆزىنىڭ ئەسلىي مەنىسى ياراتقۇچى ئالدىدىكى مەنىۋى قەرزىمىزنى چىن دىلىمىزدىن ئادا قىلىش دېگەنلىكتۇر. رەب دېگەن ئىسىمچۇ، ئۇ دەل بىزنى سىنايدىغان، روھىمىزنى ئۈزلۈكسىز ئوزۇقلاندۇرۇپ تەربىيەلەيدىغان ئۇلۇغ زاتنى كۆرسىتىدۇ. خرىستىيانلاردىكى تۇنجى گۇناھ پاجىئاسىنا ئوخشىمايدىغىنى، ئىسلام نەزىرىندە يارىتىلىش تامامەن تەۋبە ۋە ئىناقلىق ئۈستىنە قۇرۇلمۇشتۇر. ئويلاپ باقىڭ، ئادەم ئەلەيھىسسالام خاتالاشقان بولسىمۇ، ئۇنىڭ سەمىمىي تەۋبىسى جازالانماستىن بەلكى يەر يۈزى بىلەن مۇكاپاتلانمىش. بۈگۈنكى زامانىۋى جاھىلىيەت ئاللاھنى تانىيورمەن دەيدۇ، ئەمما ئۇنىڭ تىجارەت ياكى سىياسىي ھاياتىمىزغا ئارىلىشىشىنى تەكەببۇرلۇق بىلەن رەت قىلىيور. شائىر سەيرانىنىڭ پادىشاھقا قىلغان سۆزى نېمە دېگەن ئورۇنلۇق ھە؟ مېنى ئاللاھقا مەنسۇپ بولمىغان ھېچ يەرگە سۈرگۈن قىلالمايسىز. ھەممە پەيغەمبەرلەر سىنالغان. نۇھ، ئىبراھىم، يۈسۈف، ھەتتا مۇھەممەد ئەلەيھىسسالاممۇ بۇ خىل ئېغىر ئىلاھىي تەربىيەنى باشتىن كەچۈرگەن. مەسىلەن، ئەبۇ بەكىر ئۆز قىزىنا تۆھمەت قىلغان ئادەمنى كەچۈرۈپ، ئۇنا ياردىم بېرىش ئارقىلىلا بايلىق سىنىقىدىن ئۆتكەن. ھەزرىتى يۈسۈفنىڭ قاراڭغۇ قۇدۇقتىن تارتىپ مىسىر تەختىگىچە بولغان مۇساپىسى ئەنە شۇ ئىلاھىي تەربىيەنىڭ ئەڭ گۈزەل ئۈلگىسىدۇر. بىلەمسىنىز، دەسلەپكى مۇسۇلمانلار بېشىنا ھېچقانداق كۈلپەت كەلمىسە، «ۋايجان، ئاللاھ مېنى ئۇنتۇپ قالدىمۇ؟» دەپ قاتتىق ئەنسىرەيدىكەن. شۇڭا قىيىنچىلىققا بىزنى ۋەيران قىلغۇچى زەربە دەپ ئەمەس، بەلكى مەنىۋى دەرىجىمىزنى ئۆستۈرىدىغان ئالتۇن پۇرسەت دەپ قارايلىق. بىز ئىنسانلار نۇقسانسىز ئەمەس. شۇڭا بىزنى چەكسىز رەھمىتى ۋە كەچۈرۈمى بىلەن تەربىيەلەيدىگەن پەرۋەردىگارغا بەكلا موھتاجىز. مەككىدىكى زۇلۇملار پەقەت بىر جازا ئەمەس ئىدى. ئۇ ئەمەلىيەتتە كەلگۈسىدىكى مەدىنە دۆلىتى ئۈچۈن زۆرۈر بولغان تەييارلىق مەكتىپى ئىدى. بەزىلەر دۇنيادىكى بۇ تەربىيەنى رەت قىلىدۇ، ئۇنداقلار ئۈچۈن دوزاخ خۇددى بىر مەنىۋى جىددىي قۇتقۇزۇش بۆلۈمىنە ئوخشايدۇ. پەيغەمبەرلەرمۇ ئەڭ قاراڭغۇ كۈنلىرىندە ئاللاھقا ئىلتىجا قىلىپ، «رەببىم، ئۆزۈمگە زۇلۇم قىلدىم، مېنى كەچۈرمىسەڭ زىيان تارتىمەن» دەيتتى. خۇلاسىلىساق، كېيىنكى ھايات سىنىقىڭىزدا قىيىنچىلىقلارنىڭ سىزنى ۋەيران قىلىشىنا يول قويارسىنىز ياكى ئەكسىچە سىزنى كۈچلۈك قىلىپ تەربىيەلىشىگىمۇ؟ ئەسسالامۇ ئەلەيكۇم كۆپچىلىك. بۈگۈنكى ئانالىز قىلىپ چۈشەندۈرۈشىمىزگە خوش گەلدىنىزلەر. بۈگۈن بىز بىرلىكتە ئىسلام فەلسەفىسىندىكى ئىنتايىن چوڭقۇر، شۇنداقلا ھەممىمىزنىڭ ھاياتىنا بىۋاسىتە چېتىلىدىغان بىر ئۇقۇم، رەبكە ئۇقۇمى ھەققىندىكى مەنبەلەر ئۈستىدە توختىلايجاز. بۇ چۈشەندۈرۈش ئارقىلىق بىز ھاياتتىكى قىيىنچىلىقلارغا ۋە دۇچ كېلىدىغان ئېغىر سىناقلارغا بولغان كۆز قارىشىمىزنى پۈتۈنلەي يېنىلەيمىز. تەييارمىسىز؟ قېنى، باشلىدۇق. ئاۋۋال بىر ئاز زىددىيەتلىك بىر مەسىلىنى ئويلاپ باقىڭ. بىرىسىنى يېدىرىپ ئىچۈرۈپ، ھەممە جەھەتتىن ياردەم قىلىپ باقسىڭىز، لېكىن كۈنلەرنىڭ بىرىدە ئۇ ئادەم ئائىلىڭىزگە ئەڭ ئاغىر، ئەڭ قەبىھ تۆھمەتلەرنى قىلسا، زاتى قانداق قىلاتتىڭىز؟ بەلكىم بەك ئاچچىقىڭىز كېلىپ، ئۇنىڭ بىلەن بولغان ئالاقىنى پۈتۈنلەي ئۈزەتتىڭىز، شۇنداققۇ؟ تارىختا دەل مۇشۇنداق ئىش ھەزرىتى ئەبۇ بەكرنىڭ بېشىغا كەلگەنىكەن. ئېكراندىكى «بايلىق ئاسلىدا بىر تەربىيەلەش قورالىدۇر» دېگەن مۇشۇ قاراشمۇ دەل ئاشۇ ۋەقەدىن كېلىپ چىققان. مەنبەلەرگە قارىساق، ھەزرىتى ئەبۇ بەكرمۇ دەسلەپتە بۇ ئىشقا قاتتىق غەزەپلەنگەن، ئەلۋەتتە. ئەمما كېيىن بۇ ۋەقەنىڭ پەقەت ئىلاھىي بىر سىناق ئىكەنلىكىنى تونۇپ يەتكەندە، قاراڭ، ئۇ ياردىمى توختىتىش ئۇياقتا تۇرسۇن، ئاشۇ كىشىگە قىلىدىغان ياردىمىنى ئىككى ھەسسە ئاشۇرۇشقا ۋەدە بەرگەن. ئادىمى ھەيران قالدۇرۇيۇ، ھە؟ ئۇنداقتا بىز دائىم تىلغا ئالىدىغان بۇ رەب دېگەن سۆزنىڭ ئەسلى مەنىسى زادى نېمە؟ كۈندىلىك ھاياتىمىزدا ئۇ قانداق رول ئوينايدۇ؟ بىلىسىنىزمۇ، مەنبەدىكى ئىزاھات بويىچە رەب دېگەن سۆز بىزنى ھاياتلىق كەچۈرمىشلىرى ئارقىلىق ئاكتىپلىق بىلەن تەربىيەلەيدىغان، تۈزەيدىغان ۋە يۈكسەلدۈرىدىغان زات دېگەنلىك بولىدۇ. يەنى بۇ ئاددىيگىنە پاسسىپ بىر ئىسىم ياكى ئۇنۋان ئەمەس، بەلكى بىر ھەرىكەت، بىر جەريان. دېمەكچىمەنكى، بايلىق باشقۇرۇشتىن تارتىپ، ھەتتا بالا تەربىيەلەشتىكى ھېرىپ-چارچاشلار، باش ئاغرىقلىرىنىڭ ھەممىسى، ھەقىقەتەن ھەممىسى ئەسلىندە ئىلاھىي بىر تەربىيە ئۇسۇلى دەپ قارىلىدىكەن. بىز ئۆز بالامنى تەربىيەلەۋاتىمەن دەپ ئويلايمىز، ئەمما بۇ پەلسەپە بويىچە ئەمەلىيەتتە ياراتقۇچى شۇ بالىڭىزدىكى قىيىنچىلىقلار ئارقىلىق سىزنى، يەنى روھىڭىزنى تەربىيەلەۋاتقان بولىدۇ. شۇنداق، بىز كۈندىلىك ھاياتتا دۇچ كېلىدىغان، بىز دائىم بالايىئاپەت ياكى سىناق دەپ ئاغرىنىدىغان ئىشلارغا باشقىچە بىر نۇقتىدىن قاراپ باقىشىمىز توغرا كېلىدۇ. كېسەللىك بولسۇن، تۇيۇقسىز پۇلدىن قۇرۇق قېلىش دەمسىز، نامراتلىق، ئادەملەر ئوتتۇرىسىندىكى جېدەل-ماجىرالار، ھەتتا ئىچكى دۇنيامىزدىكى سەۋەبسىزلا بولىدىغان شۇ بىر بىئاراملىقلارمۇ؟ بۇلارنىڭ ھېچقايسىسى بۇ دۇنيا قارىشىندا بىر جازا ئەمەس. يوق، قەتئىي جازا ئەمەس. ئەكسىچە، بۇ قىيىنچىلىقلار بىزنىڭ روھىي جەھەتتىن يۈكسىلىشىمىز ئۈچۈن قۇرۇلغان ئالاھىدە بىر تەربىيەلەش سىنىپىغا ئوخشايدۇ. يەنى بۇ نەرسىلەر ياراتقۇچىنىڭ بىزنى ھەرگىز ئۇنتۇپ قالمىغىنىنىڭ، شۇنداقلا بىزنىڭ تەرەققىياتىمىزدىن بىۋاسىتە ئاكتىپ شۇغۇللىنىۋاتقانلىقىنىڭ روشەن بەلگىسى ئىكەن. بۇ نۇقتىنى تېخىمۇ ياخشى چۈشىنىش ئۈچۈن بىز يەنە بىر قىزىقارلىق يۆنىلىشكە، يەنى تىل ۋە سۆزلەرنىڭ يىلتىزىنا بىر قاراپ باقالىم. قاراڭغۇ، بۇ يەردە بەك بىر قىزىقارلىق يېرى بار. قۇرئان كېلىشتىن ئىلگىرى ئارابلار ئارىسىندا ئىسلام دېگەن سۆزنىڭ مەنىسى نېمە ئىدى بىلەمسىنىز؟ بۇ پەقەتلا بىر قەرزنى، يەنى ھەقدارغا قايتۇرۇشقا تېگىشلىك قەرزنى تولۇق ۋە ئۆز ئىختىيارلىقى بىلەن، ھېچقانداق قىستاشسىز، ھوشيارلىق بىلەن قايتۇرۇش دېگەننى بىلدۈرەتتى. بۇنىڭدىن بىللە دىن سۆزىنىڭ تومۇر مەنىسىمۇ دەل قەرز دېگەنلىككۇ. مەنبەدىكى بۇ تەھلىلگە ئاساسلانغاندا ئىسلام ۋە دىن ئۇقۇملىرىنى ئاتتىلاشتۇرساق، ياراتقۇچى ئالدىدىكى قەرزىنى چىن كۆڭلىدىن ئۆز ئىختىيارلىقىمىز بىلەن ئادا قىلىش دېگەن مەنە كېلىپ چىقىيور. ھوپ، ئۇنداقتا بىزنىڭ نېمە قەرزىمىز بار دەپ ئويلاپ قېلىشىڭىز مۇمكىن. ئويلىنىپ باقىڭ، بىز ئېلىۋاتقان ھەر بىر نەپەس، يۈرىكىمىزنىڭ ھەر بىر ساقىلىشى ئەسلىدە بىز قايتۇرۇپ بولالمايدىغان بىر قەرز. چۈنكى ھاياتتىكى ھەر بىر سېكۇنت بىزگە تەلەپسىز بېرىلگەن بىر سوۋغا ئەمەسمۇ؟ ئەمدى بۇ سىستېمىنىڭ ئاجايىپ مېھرىبانلىقىنى كۆرۈڭ. بىز بۇ قەرزنى مەڭگۈ ئەمەلىي قايتۇرۇپ بولالمايدىغانلىقىمىز ئۈچۈن بىزنىڭ رەببىمىز پەقەت بىزنىڭ مۇشۇ قەرزدارلىقىمىزنى ئېتىراپ قىلىشىمىزنىلا، يەنى «مەن سېنىڭ ئالدىڭدا قەرزدارمەن، بەندەممەن» دەپ سەمىمىي بويۇن سۇنۇشىمىزنىلا تولۇق تۆلەنگەن قەرز ھېسابىدا قوبۇل قىلىدىكەن. ئاجايىپ ھە؟ ئەمدى ياراتقۇچىنىڭ بۇ خىل تەربىيەلەش ئۇسۇلىنىڭ رېئاللىقتا قانداق ئىپادىلەنگىنى تارىختىكى ئەڭ بۈيۈك شەخسلەرنىڭ ھاياتىندىن كۆرۈپ باقايلى. مەسىلەن، يۈسۈف ئەلەيھىسسالامنىڭ ھايات مۇساپىسىنى كۆز ئالدىمىزغا كەلتۈرۈپ باقايلى. كۆرۈپ تۇرغىنىڭىزدەك، بۇ بىر مۇكەممەل تەربىيەلىنىش مەكتىپى. كىچىك تۇرۇۋىدى، ئۆز ئاكا-ئۇكىلىرى تەرىپىندىن رەھىمسىزلەرچە قۇدۇققا تاشلاندى. ئاندىن ئۆسمۈرلۈك ۋاقتىندا چۆللەردە قۇل قىلىنىپ ساتىلدى. يىگىتلىك چاغلىرىندا بولسا تۇيۇقسىز قارا تۆھمەتكە ئۇچراپ، زىندانغا تاشلاندى. توۋا، ئادەمگە شۇنچىمۇ ئېغىر، ئۇستىما ئۈستە كۈن كېلەر دەپ ئويلاپ قالىسىڭىز. ئەمما ئاخىرىدا پىشىپ يېتىلگەندىچۇ، ئۇ پۈتۈن قۇل مىسىرنىڭ سۇلتانى بولدى. دېمەك، بۇ قىيىنچىلىقلارنىڭ ھېچقايسىسى تاسادىپىيلىك ئەمەستى. بۇ تارىخ بىزگە شۇنى ئېنىق كۆرسىتىدۇكى، بۇ جاپالىق جەريان ياراتقۇچىنىڭ ئۆز قۇلىنى پادىشاھلىققا تەييارلىشى ۋە روھىنى ئەڭ يۇقىرى دەرىجىدە يۈكسەلدۈرۈشىدۇر. يەنە بىر مىسال بار. ئېكرانداكى بۇ سۆز ئادەمنى راستىندا چوق ئويلاندۇرۇر. نەمرۇت ئىبراھىمنى ئوتقا تاشلىمىدى، بەلكى ئىماننى ئوتقا تاشلىدى. مەنبەدىكى چۈشەنچىگە ئاساسلانغاندا، گەرچە بىز ئوتنى كۆيدۈرۈر، كۈلگە ئايلاندۇرۇر دەپ بىلسەكمۇ، ئاشۇ يالماپ يۇتۇۋاتقان ئوتنىڭدا بىر رەببى بار. يەنى شۇ ئوتقىمۇ بۇيرۇق قىلىدىغان، ئۇنى باشقۇرىدىغان بىر زات بار. شۇنىڭ ئۈچۈن زالىم نەمرۇتنىڭ ئاشۇ قورقۇنچلۇق ۋەھشىي ئۆلۈم جازاسى نېمىگە ئايلاندى؟ دەل ياراتقۇچىنىڭ مېھرى-شەپقىتىگە، ئىبراھىمنى ئامان ساقلاپ قالىدىغان ئىلاھىي بىر قۇچاقلاشمىغا ئايلىنىپ كەتتى. ئۇنداقتا، ياراتقۇچى بىلەن ئىنسان ئوتتۇرىسىدىكى مۇشۇ خىل سىناق قارىشى باشقا پەلسەپە ياكى دىنلەردىن قانداق پەرقلىنىيدۇر؟ قېنى، سېلىشتۇرۇپ باقايلى. ئەگەر بىز خرىستىيان دۇنيا قارىشىنا قارايدىغان بولساق، كۆپىنچە ھاللاردا ئىنساننىڭ بۇ دۇنيادىكى مەۋجۇتلۇقى ئاشۇ مەشھۇر ئەسلىي گۇناھتىن كېلىپ چىققان بىر خىل تراگېدىيە ۋە توقۇنۇش سۈپىتىدە تەسۋىرلىنىدۇ. ئەمما بىز ھازىر ئانالىز قىلىۋاتقان ئىسلام پەلسەپىسىندىچۇ پۈتۈنلەي باشقىچە. بۇ يەردە مەۋجۇتلۇق ۋە ھايات ياراتقۇچى بىلەن بولغان گۈزەل بىر ئۇيۇملۇق، مەلۇم بىر ئىلاھىي تەرتىپ ۋە سەمىمىي توۋا قىلىش ئۈستىنە قۇرۇلغان. يەنى ئىنسان بىلەن ھەقىقەت ئوتتۇرىسىدا توقۇنۇش ئەمەس، بەلكى بىر ماسلىشىش، بىر ئىناق مۇناسىۋەت مەۋجۇت دەپ شەرھلىنىدۇ. بۇ تېئولوگىيەلىك پەرق بىزىم دۇنيايا بولغان پۈتۈن قارىشىمىزنى ئۆزگەرتىۋېتىدىگەن بىر نۇقتا. بۇنداق بولغاندا، يەر يۈزىندىكى بۇ ھايات ئادەم ئەلەيھىسسالام قىلغان گۇناھى ئۈچۈن بېرىلگەن سۈرگۈنلۈك ياكى بىر تراگېدىيەلىك جازا بولۇپ قالمايدۇ. يوق، ئەكسىچە، بۇ تۇرمۇش ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئۆز رەببىنە قىلغان سەمىمىي تۆۋبىسىدىن كەينىدىن، شۇ تۆۋبىسى قوبۇل قىلىنىپ، ئۇنىڭغا بېرىلگەن گۈزەل بىر مۇكاپاتقا ئايلىنىدۇ. نەقەدەر ئۈمىدۋار بىر قاراش ھە! تارىخ ۋە پەلسەپە ھەققىندىكى بۇ بايانلار بەك ياخشى. ئەمما بۈگۈنكى زامانىندا، زامانىۋى جەمئىيىتىمىزدە كىشىلەرىن بۇ رەب ئۇقۇمىنا تۇتقان پوزىتسىيونىسى زادى قانداق؟ مەنبەدە بۈگۈنكى دۇنيانىڭ ئاساسلىق كرىزى غايەت دەل گۆستەرىلدى. ھازىر كۆپىنچە كىشىلەر ياراتقۇچىنىڭ كائىناتى ياراتقانلىقىنا، يەنى پەكتىلا بىر خالىق، ياراتقۇچى ئىكەنلىكىنە ئىنتايىن ئاسانلا ئىشىنىدۇ. لېكىن شۇ زاتىنىڭ رەبلىك سۈپىتىنى، يەنى ئىنساننى تەربىيەلەپ، ئۇنىڭ ھاياتىنا، كۈندىلىك تىجارىتىنە، ھەتتا سىياسىي تۇرمۇشىناچە ئارىلىشىپ يېتەكچىلىك قىلىشقا ھوقۇقىنى پۈتۈنلەي رەت قىلىدۇ. ساددا قىلىپ ئېيتساق، ئۇلار خۇددى ياراتقۇچى يوق، سەن بىزنى ياراتتىڭ، شۇنى بىر ئىشىنىگىز. ئەمما ئەمدى بىزنىڭ كۈندىلىك تۇرمۇشىمىزغا ئارىلاشما، دەۋاتقاندەك بىر مۇئامىلىدە بولۇيور. ئەمما بىزنى ياراتقان زاتنىڭ باشقۇرۇشىدىن قاچىپ قۇتۇلغىلى بولامدىمۇ؟ تارىختىن بىر قىزىقارلىق يۇمرۇلۇق، شۇنداقلا ناھايىتى ئۆتكۈر مىسالىنى ئاڭلاپ باقىڭ. ئوسمانلى دەۋرىندە پادىشاھ مەشھۇر شائىر سەيرانىنى يۇرتتىن سۈرگۈن قىلماقچى بولغىنىدا، شائىر پادىشاھقا شۇنداق جاۋاب ۋېرىيوركى، ئەگەر مېنى ھەقىقەتەن سۈرگۈن قىلماقچى بولساڭ، قېنى ئاللاھ ياراتمىماققان بىرەر ماكان توپۇپ باق، ئاندىن مېنى شۇ يەرگە سۈرگۈن قىل، دەيدۇ. توغرىدا ياراتقۇچى ياراتمىماققان، ئۇنىڭ ئىلكىندە بولمايدىغان يەر يوققۇ. يەنى بىز زامانىۋى كىشىلەر قانچىلىك ئۆز مەيلىمىزچە ياشايمايىز دەپ تىرىشمايلى، بىزنى ياراتقان ۋە ئىزچىل تەربىيەلەۋاتقان زاتنىڭ مۈلكىندىن ۋە دائىرىسىندىن ھەرگىزمۇ چىقىپ كېتەلمەيمىز. دېمەك، بۇ يەردە ھەل قىلغۇچ، ھەممىمىز ئويلىنىشقا تېگىشلىك بىر سوئال تۇغۇلىدۇ. بىز ھەر كۈنى دۇچ كېلىۋاتقان ئاشۇ سىناقلار ۋە قىيىنچىلىقلار نوقۇل بىر مەناسىز ئازابلىق ھۆكۈممۇ يا دا بولمىسا، رەببىمىزنىڭ بىزنى ئۇنتۇپ قالمىدىقلىقىنى كۆرسىتىدىغان، بىزگە ئالاھىدە كۆڭۈل بۆلۈپ، بىزنى تېخىمۇ يۈكسەلدۈرۈۋاتقانلىقىنى بىلدۈرىدىگەن گۈزەل بەلگىلىرىمۇ؟ بۈگۈنكى بۇ مەنبەلەر ئارقىلىق سىزنى ئۆز ھاياتىڭىزدىكى شەخسىي قىيىنچىلىقلىرىڭىزغا يېپيېڭى بىر نۇقتىدىن، بىر تەربىيەلىنىش پۇرسىتى سۈپىتىدە ئوبيېكتىپ قارايدۇ دەپ ئۈمىد قىلىمەن. ئەگەر شۇنداق قارىيالىسىڭىز، بىلىپ بېقىڭكى، بەلكىم بۈگۈنكى ئاشۇ قىيىنچىلىقىڭىز ئەتە سىزنى يۈكسەلدۈرىدىگەن ئەڭ چوڭ پەللىگە ئايلىنىشى مۇمكىنمۇ؟ ئىزدىنىشنى، ئۆگىنىشنى ھەرگىز توختىتىپ قويماڭ. بۈگۈنكى ئانالىزىمىز بۇ شۇ يەردە ئاخىرلاشتى. كېيىنكى چۈشەندۈرۈشىمىزدە كۆرۈشكۈنچىگە قەدەر ئامان بولۇڭ. مۇشۇ مەنبەلەرنى ئانالىز قىلىپ چۈشەندۈرىدىگەن پروگرامىمىزغا خۇش كەپسىز. ھەممىمىز ھاياتىمىزدا بەزەندە بەك ئېغىر كۈنلەرنى باشتىن كەچۈرىمىز. شۇنداققۇ؟ قىيىنچىلىق، يېقىنلىرىمىزنىڭ ساتقىنلىقلىرى ياكى يوقالتىش ئازابى دېگەندەك. كۆپىنچە چاغدا بىز بۇلارنى بىر خىل ئادالەتسىزلىك دەپ ئويلاپ قالىمىز. ئەمما بۈگۈن مۇستافا ئىسلامئوغلۇنىڭ سۆھبەت خاتىرىلىرىدىكى مەنبەلەرگە ئاساسلىنىپ، بۇ قىيىنچىلىقلارنىڭ ئارقىسىدا يوشۇرۇنغان، بىزنى ھەيران قالدۇرىدىغان پۈتۈنلەي باشقىچە بىر مەنانى بايقايمىز. مېنىڭچە، بۇ سىزنىڭ كۆز قارىشىڭىزنى پۈتۈنلەي ئۆزگەرتىۋېتىدۇ. ئۇنداقتا، قېنى بۇ تېمىغا ئىچكىرىلەپ كىرىپ باقايلى. مۇنۇ نۇقتىنى بىر ئويلاپ باقىڭ. سىز دۇچ كەلگەن قىيىنچىلىقلار، مەسىلەن، كىم بىلەندۇر بولغان ئېغىر زىددىيەت ياكى بىر قىممەتلىك نەرسىڭىزدىن ئايرىلىپ قېلىش. بۇلار ئەمەلىيەتتە سىزگە كەلگەن بىر جازامۇ؟ ياكى ئەكسىچە، ئىلاھىي ئىلتىپات ۋە ئالاھىدە دىققەتنىڭ بىر كۆرۈنۈشىمۇ؟ بىز كۆپىنچە قىيىنچىلىققا ئۇچرىساقلا، خۇدا مېنى ئۇنتۇپ قالدىمۇ قانداق دەپ ئويلاپ كېتىمىز. لېكىن بۈگۈنكى ئانالىزىمىزدە بۇنىڭ دەل ئەكسىچە ئىكەنلىكىنى، ھەتتا بۇنىڭ بىر خىل ئىمتىياز ئىكەنلىكىنى كۆرىمىز. بۇ بىزنى سىناۋلارنىڭ ھەقىقىي مەنىسىنى چۈشىنىشكە باشلاپ كىرىدۇ. زاتەن نېمە ئارقا ئىشلار بولۇۋاتىدۇ؟ مانا بۇ بۈگۈنكى ئانالىزىمىزنىڭ ئەڭ ئاچقۇچلۇق نۇقتىسى. قاراڭ، تەربىيە ۋە رەب دېگەن بۇ ئىككى سۆزنىڭ يىلتىزداش ئىكەنلىكىنى بىلەمىدىڭىز؟ ئەرەب تىلىندىكى ئاللاھنىڭ ئىسمى بولغان رەب پەقەتلا مۇتلەق بىر ياراتقۇچى دېگەننىلا ئەمەس، بەلكى تەربىيە قىلغۇچى، يېتىشتۈرگۈچى دېگەن مەنىنىمۇ بىلدۈرىدۇ. يەنى رەببىمىز بىزنى يارىتىپلا ئاندىن بىر چەتكە تاشلاپ قويمايدۇ. ئەكسىچە، بىزنى ھاياتتىكى تۈرلۈك نېمەتلەر ۋە ئەلۋەتتە قىيىنچىلىقلار ئارقىلىق ئۈزلۈكسىز تەربىيەلەيدۇ، بىزنى كامالەتكە يەتكۈزىدۇ. ئۇنداقتا رەببىمىز بىزنى قايسى قوراللار ئارقىلىق تەربىيەلەيدۇ دەپ ئويلارسىز؟ بەلكىم سىز ھەر كۈنى ئۇچرايدىغان شۇنچىلىك ئاددىي ئىشلار ئارقىلىق بولۇشى مۇمكىن. مىسالەن، پۇل-بايلىق، ئادەملەر ئارىسىندىكى زىددىيەتلەر، ھەتتا بالا تەربىيەلەشمۇ بۇ تەربىيە قورالى. مەنبەدە ھەزرىتى ئەبۇ بەكرنىڭ بىر قىسسىسى تىلغا ئېلىنىيور. ئۇ ئۆزى ياردەم قىلىپ باقىۋاتقان مىستاھ ئىسىملىك بىر تۇغقانىنىڭ قىزى ئائىشەگە تۆھمەت قىلغانلارغا قوشۇلۇپ كەتكەنلىكىنى بىلىپ، ئۇنىڭغا قايتا ياردەم قىلماسلىققا قەسەم قىلىيور. لېكىن ئاللاھ بۇنىڭ توغرا پوزىتسىيون ئەمەسلىكىنى بىلدۈرۈپ، ئايەت چۈشۈرگەندە، ئۇ دەرھال تەۋبە ئېتىپ، ياردىمىنى ھەسسىلەپ بېرىدۇ. مانا بۇ تەربىيە. يەنە بىر قىزىق مىسال، سىز بەك شوخ بىر بالىڭىزنى مەن تەربىيەلەۋاتىمەن دەپ ئويلايسىز، ئەمما سەۋر-تاقىتىڭىزنى سىناۋاتقان شۇ بالا ئارقىلىق ئەمەلىيەتتە ئاللاھ سىزنى تەربىيەلەۋاتقان بولىدۇ. قىزىقارلىق، شۇنداقمۇ؟ بۇ ئەھۋال بىزنى دۇنيانى چۈشىنىشتىكى ئىككى ھايىل قىلىق پەرقلىق قاراشقا ئېلىپ كېلىدۇ. يەنى ئىناقلىق ۋە پاجىئە. بۇ مەنبە غەرب بىلەن ئىسلام دۇنياسىنىڭ قارىشىدىكى پەرقنى ناھايەت ئېسىل يورۇتۇپ بېرىدۇ. غەرب ئەدەبىياتى ۋە فەلسەفىسىندە قەدىمكى يۇنان ئەپسانىلىرى ۋە خرىستىيان دىنىنىڭ تۇغما گۇناھ قارىشىنىڭ تەسىرى بىلەن دۇنيايا بىر خىل پاجىئە نەزىرىندە قارىلىدۇ. يەنى ئىنسان بىلەن تەنرى ئوتتۇرىسىندا تۇغما بىر توقۇنۇش بار، ئىنسان ئۆز گۇناھىنىڭ زابىنى تارتىۋاتىدۇ دەپ قارايدۇ. ئەمما ئىسلام نۇقتىئىنەزىرىندە ئۇنداق بىر پاجىئە تۇيغۇسى يوق. ئۇنىڭ ئورنىدا ئىناقلىق بار. ئىنسان خاتالاشسام، تەۋبە قىلىش ئارقىلىق رەببى بىلەن بولغان مۇناسىۋىتىنى قايتا ئوڭشايدۇ ۋە ھەتتا بۇرۇنقىدىندىمۇ يۇقىرى دەرىجىگە كۆتۈرۈلىدۇ. يەنى تەۋبە قىلىش دېگىنىمىز بىر خىل جازا ئەمەس، بەلكى ئاللاھنىڭ رەبلىكىنىڭ بىر نامايەندىسىدۇر. خۇددى يىقىلغان بالىسىنى يۆلەپ تۇرغۇزغانغا ئوخشاش بىر مېھىر-شەپقەتتۇر. ئەمدى بۇ ئوقۇما ئەمەلىيەتتە قانداق ئىسپاتلايمىز؟ بۇنىڭ ئۈچۈن پەيغەمبەرلەرنىڭ ھاياتىدىكى ئىلاھىي تەربىيەگە قارايمىز. ھەزرىتى يۈسۈف پەيغەمبەرنىڭ باشىدىن كەچۈرگەن مۇسافىسىنى بىر كۆز ئالدىمىزغا كەلتۈرۈپ باقايلى. بىرىنچى قەدەمدە ئۆز قېرىنداشلىرى تەرىپىدىن رەھىمسىزلەرچە قۇدۇققا تاشلىنىدۇ. ئاندىن قۇل بولۇپ سېتىلىپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ناھەق تۆھمەتكە ئۇچراپ، زىندانغا تاشلىنىدۇ. سىرتتىن قارىغاندا بۇ پەقەتلا ئازاب ۋە ئادالەتسىزلىكتەك بىلىنىدۇ، شۇنداقمۇ؟ ئەمما ئاخىرىدا نېمە ئىش بولىدۇ؟ ئۇ مىسىرغا سۇلتان بولىدۇ. دېمەكچى بولغىنىم، ئۇ قۇدۇققا ۋە زىندانغا تاشلانمىمىش، بەلكى رەببىنىڭ تەربىيە مەكتىپىگە كىرگەن. ئۇ باشتىن كەچۈرگەن ھەر بىر ئازابلىق باسقۇچ ئۇنى سۇلتان بولمىشقا، ئۇلۇغ بىر پەيغەمبەر بولمىشقا تەييارلىغان ئىلاھىي بىر دەرسلىك ئىدى. مەنبەدىكى يەنە بىر ئانالىز ئىنتايىن چوڭقۇر ۋە تەسىرلىك. زالىم پادىشاھ نەمرۇد، ھەزرىتى ئىبراھىمنى ۋە ئۇنىڭ ئىمانىنى غايەت زور ئوتقا تاشلاپ كۆيدۈرۈۋەتمەكچى بولغاندا، شۇ بىر نۇقتانى بىلمىيوردۇ. سىزنى يۇتۇۋېتىشكە تەييارلانغان شۇ غەزەپلىك ئوتنىڭمۇ بىر رەببى بار. ئوت رەببىنىڭ ئەمرى بولمىسا، ھېچ كىمسىنى كۆيدۈرەلمەيدۇ. بۇنىڭدىن بىز شۇنى ھېس قىلالمايمىزكى، بۇ دۇنيادا بىزنى قورقۇتىدىغان، بىزگە ئازاب بېرىدىغان بارلىق ئوتلار ۋە قىيىن سىناقلار پەقەتلا ئاللاھنىڭ بىزنى تەربىيەلەشتىكى ۋاسىتىلىرىدىن ئىبارەت، ئۇلارنىڭ ھەممىسى رەببىمىزنىڭ كونتروللۇقىدا. ئۇنداقتا، بۇنداق گۈزەل بىر ئىلاھىي رەبلىكنى، يەنى تەربىيەنى زادى كىملەر ۋە نېمە ئۈچۈن رەت قىلىيور؟ ئىنكار قىلىشنىڭ نېگىزىگە قارايدىغان بولارساق. تارىخقا نەزەر سالىدىغان بولساق، كىشىنى ھەيران قالدۇرىدىغان بىر ئورتاقلىقنى كۆرىمىز. پىرئەۋندىن تارتىپ، مەككە مۇشرىكلىرى، ھەتتا بۈگۈنكى زامانىۋى سېكۇلارىزمچىلارغىچە بولغان ئىنكارچىلارنىڭ ئاساسلىق مەسىلىسى بىر ياراتقۇچىنى ئىنكار قىلىش ئەمەس ئىدى. مەككە مۇشرىكلىرىدىنمۇ ئاسمان زېمىننى كىم ياراتتى دەپ سورىسا، ئاللاھ دەيدىدى. ئۇلارنىڭ ھەقىقىي دەردى ئاللاھنىڭ رۇبۇبىيىتىنى، يەنى ئۇنىڭ رەبلىكىنى رەت قىلىش ئىدى. ئۇلار گوياكى، ئاللاھ بىزنى ياراتتى، ماقۇل، ئەمما بىزنىڭ تىجارىتىمىزگە، سىياسىتىمىزگە، كۈندىلىك تۇرمۇشىمىزغا ئارىلاشمىسۇن، بىزنى تەربىيەلىمىسۇن، ئۆزىمىز بىلگەنچە ياشايلى دەيدىدى. يەنى خۇدانى پەقەت مەسچىتكە بەند قىلىپ قويۇپ، شەخسىي ھاياتتىن سىقىپ چىقىرىشنى خالايدۇ. مەسىلە دەل مۇشۇ يەردە. ئەگەر بۇ ئىلاھىي تەربىيەنى تولۇق چۈشەنسەك، شەخسىي ئازابلىرىمىزغا بولغان كۆز قارىشىمىز پۈتۈنلەي ئۆزگىرىدۇ. بۇ دەردنىڭ دەرمان بولۇشىدۇر. شۇڭا ئەڭ مۇھىم نۇقتا شۇكى، ھېلىقى مەشھۇر مىسرادا ئېيتىلغاندەك، دەردىمگە دەرمان ئىزدەيتتىم، دەردىم مانا دەرمان ئىكەن. بىز دۇنيادا دۇچ كەلگەن تۈرلۈك خاپىلىكلەر، ئېغىر كېسەللىكلەر ياكى يوقىتىشلارنى بىر خىل بالايىئاپەت دەپ قارايمىز. ئەمەلىيەتتە بولسا، ئۇلار بىزنىڭ روھىمىزنى تازىلايدىغان ۋە بىزنى يۇقىرى مەرتەبىگە كۆتۈرىدىغان شىفالىق دورىغا ئوخشايدۇ. بىز ئۇ ئاچچىق دورىنى پەقەتلا ئىچكىمىز كەلمەيدۇ. كىممۇ شۇنداق، شۇنداقمۇ؟ ئەمما دەل شۇ ئاچچىق دورىنىڭ بىزنىڭ ئەڭ چوڭ دەرمانىمىز ئىكەنلىكىنى كېيىن ئاندىن تولۇق چۈشىنىپ يېتەمىز. بۇنى تېخىمۇ ئېنىق ۋە تېخىمۇ چوڭقۇر چۈشىنىش ئۈچۈن مەككە دەۋرى بىلەن مەدىنە دەۋرىنى سېلىشتۇرۇپ باقايلى. بىز كۆپىنچە مەككە دەۋرىنى پەقەتلا مۇسۇلمانلار ئېغىر زۇلۇم ۋە قىيىن-قىستاقلارغا ئۇچرىغان بىر جاپا-مۇشەققەت مەزگىلى دەپلا ئويلايمىز. ئەمما مەنبە بىزگە شۇنى ئەسكەرتىدۇكى، مەككە ئەمەلىيەتتە بىر تەربىيە مەكتىپى ئىدى. بىر جاپا مەكتىپى. ئەگەر شۇ جاپالىق تەربىيە مەكتىپى بولمىغان بولسا، مۇسۇلمانلار كېيىنكى غەلىبىلىك بولغان مەدىنە دەۋرىگە، يەنى شۇ شانلىق ئوقۇش پۈتتۈرۈش نەتىجىسىگە قەتئىيەن ئېرىشەلمىگەن بولاتتى. دېمەك، قىيىنچىلىق باسقۇچىنى باشتىن كەچۈرمەي تۇرۇپ، كامالەتكە يەتكىلى بولمايدۇ. بۇ بىزنى مەنبەدىكى ئەڭ تەسىرلىك قىسىمغا باشلاپ كېلەچەك. پەيغەمبەرلەر ئەڭ قىيىن ئەھۋالدا قالدىغىندا قىلدۇقلىرى تەسلىمىيەت دۇئالىرى. ھەزرەتى مۇسا پەيغەمبەرنىڭ مەديەن قۇدۇغى بويىدىكى شۇ نىداسىنى بىر ئاڭلاپ باقىڭ. ئۇ مىسىردىن قېچىپ، قورقۇنچ ئىچىندە، ئاچ-يالىڭاچ ھالدا قولىدىكى بارلىق نەرسىسىندىن ئايرىلىپ، مەديەنگە يېتىپ كېلىيور. يەنى ئۇ ئۆز ھاياتىنىڭ دەل نۆل نۇقتىسىنا چۈشۈپ قالىيور. شۇ ئاغىر ۋاقىتتا ئۇ زارلىنىپ شىكايەت قىلمىيور، ئاھ ئۇرمىيور. ئۇ پەقەت رەببىنە يۈزلىنىپ، «ئى رەببىم، سەن بانا چۈشۈرەبىلەجەگىن ھەر قانداق ياخشىلىققا مەن بەكلا موھتاجمەن» دەر. پۈتۈنلەي رەببىنىڭ تەربىيەسىنە، مېھرىبانلىقىنا ئۆزىنى تاپشۇرۇيور. مانا بۇ ئەڭ قىيىن پەيتتىكى ھەقىقىي تەسلىمىيەت. يەنە بىر مىسال تېخىمۇ يۈرەكنى لەرزىگە سالىيدۇ. ھەزرەتى مۇھەممەد ئەلەيھىسسالام تائىف ھالقى تەرىپىندىن رەت قىلىنىپ، تاشلىنىپ، بەدىنىندىن قانلار ئاقىپ كەتكەن شۇ ئەڭ قىيىن مىنۇتتا رەببىگە مۇنداق دەپ يالۋۇرىدۇ: «ئى رەببىم، مېنى كىملەرگە تاشلاپ قويىسىز؟ ئەگەر سىز مەندىن نارازى بولماسسىڭىز، مەن بۇ تارتقان جاپالىرىما قىلچە پەرۋا قىلمايام. مەن پەقەت سىزىن يۈزىڭىزنىڭ نۇرىنا سېغىنىمەن.» بىر ئويلاپ باقىڭا، شۇنچە ئاغىر جىسمانىي ۋە روھىي ئازاب ئىچىندە تۇرۇپمۇ، ئۇ رەببىنىڭ تەربىيەسىنە تولۇق بويسۇندى ۋە پەقەت ئاللاھنىڭ ئۇنىڭدىن رازى بولۇشىنىلا تىلىدى. بۈگۈنكى بۇ مەنبە ئانالىزىمىزنى مۇنداق بىر سوئال بىلەن ئاخىرلاشتۇرماقچىمەن. سىز ھازىر تارتىۋاتقان ئازابلىق ئوقۇبەتلەر ئەمەلىيىتىندە سىزىن شىفايىڭىزمىدۇ؟ ئەمدى سىز ئۆز ھاياتىڭىزغا، بېشىڭىزغا كەلگەن قىيىنچىلىقلارغا ۋە تۆككەن كۆز ياشلىرىڭىزغا قايتىدىن يېپيېڭى بىر نەزەر سېلىپ باقىڭ. ئۇلار سىزنى يىقىتىش ياكى ۋەيران قىلىش ئۈچۈن ئەمەس، بەلكى سىزنى ئۆستۈرۈش، سىزنى كامالەتكە يەتكۈزۈش ئۈچۈن رەببىڭىز تەرىپىدىن ئەۋەتىلگەن بىر مۇھەببەت ۋە تەربىيە پۇرسىتى بولۇشى مۇمكىنمۇ؟ بۇ ھەقتە چوڭقۇر ئويلىنىپ بېقىشىڭىزنى تەۋسىيە قىلىمەن. ۋاقتىڭىزنى چىقىرىپ بىزگە ھەمراھ بولدىڭىزلا رەھمەت. كېيىنكى قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكۈچە ئامان بولۇڭ. ئېنىق دەرھال مەقسەتكە كېلەيلىك. بۈگۈنكى بۇ تەھلىلىمىزدە ھاياتىمىزدىكى قىيىنچىلىقلارغا بولغان پۈتۈن كۆز قارىشىمىزنى ئاستىن-ئۈستۈن قىلىۋەتتۈرىدىگەن بىر تېمىنى پاراڭلىشىمىز. سىزگە بەلكىم تونۇش بولغان، ئەمما بىز بەك كۆپلا ۋاقىتلاردا خاتا چۈشەندۈرىدىگەن بىر سۆز بار. ئۇ بولسىمۇ رەب. ئەگەر سىز بېشىڭىزغا كەلگەن تۈرلۈك قىيىنچىلىق ياكى كۈلپەتلەرنى پەقەتلا بىر جازا ياكى بىر بەختسىزلىك دەپلا قارايسىڭىز، ئىشىنىڭكى، بۈگۈنكى بۇ چۈشەندۈرۈشىمىز سىزنىڭ ۋەقەلەرگە بولغان كۆز قارىشىڭىزنى پۈتۈنلەي، ھەتتا تۈپتىن ئۆزگەرتىۋېتىدۇ. بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ ئاساسىي لىنىيەسى مۇنداق: ئالدى بىلەن رەب ۋە تەربىيەنىڭ مۇناسىۋىتى، ئاندىن سىناقلارنىڭ ھەقىقىي مەنىسى، پەيغەمبەرلەرنىڭ باشتىن كەچۈرگەنلىرى، زامانىۋى دەۋردىكى جاھىلىيەت ۋە ئاخىرىدا رەھىم بىلەن مەغپىرەت ھەققىدە توختىلىمىز. بىرىنچى قىسىم. رەب ۋە تەربىيە. يەنى ئىلاھىي تەربىيەنىڭ ئاساسى. كۆپچىمىز رەب دېسە، يەنى پەقەتلا ئاسمانلاردىكى يىراق بىر ياراتقۇچى يادا ئىگە دەپلا ئويلىمىز دەيمىز، شۇنداققۇ؟ ئەمما ئەمەلىيەتتە رەب دېگەن سۆزنىڭ يىلتىزىندا بەك ئاكتىپ بىر مەنا بار. يەنى ئوزۇقلاندۇرغۇچى، ئۆستۈرگۈچى ۋە ئەڭ مۇھىمى تەربىيە قىلغۇچى دېگەنلىكتۇر. دېمەكچىمەنكى، بۇ يەردىكى رەب بىزدىن يىراق بىر زات ئەمەس، بەلكى بىزنىڭ كۈندىلىك ھاياتىمىزدىكى ۋەقەلەرنى دەل بىزنىڭ روھىي جەھەتتە ئۆسۈپ يېتىلىشىمىز، يەنى تەربىيەلىنىشىمىز ئۈچۈن قورال سۈپىتىدە ئىشلىتىدىگەن ئەڭ يېقىن بىر يېتەكچىدۇر. بۇنى تېخىمۇ ياخشى چۈشىنىش ئۈچۈن مۇنۇ نۇقتىغا بىر قاراڭ. ئىسلامدىن ئىلگىرىكى قەدىمكى ئەرەب تىلىندە ئىسلام دېگەن سۆز ئەسلى نېمە مەنىدە ئىدى، بىلەپسىزمۇ؟ ئۇ بىر قەرزنى قەرز بەرگۈچىگە ئۆز رازىلىقى بىلەن خۇشال ھالدا تولۇق قايتۇرۇش دېگەن مەنىنى بىلدۈرەتتى. بۇ نېمە دېگەن گۈزەل ئوخشىتىش، ھە؟ يەنى ھەقىقىي ئېتىقاد، بىز ئېلىۋاتقان ھەر بىر تىنىقىمىزنىڭمۇ ياراتقۇچىمىز ئالدىندىكى بىر قەرز ئىكەنلىكىنى تونۇپ يېتىش دېگەنلىكتۇر. بىزنىڭ تەسلىمىيىتىمىز دەل مۇشۇ قەرزنى بىلىش ۋە ئۇنى قوبۇل قىلىشتىن باشلىنىدۇر. İkinci kısım, sınavların hakiki manası. Burada biz kıyınçılıklara olan aşu kona köz qarışımızını özgertiriz. ھەممىمىزنىڭ كۈندىلىك تۇرمۇشۇندا ئازدۇر-كۆپتۇر غەم-ئەندىشىلىرى بار، ئەلۋەتتە. بەلكىم پۇل بولمىغىنىڭىزدىن زىيان تارتىۋاتقانسىز ياكى سالامەتلىكىڭىز ياخشى بولمايۋاتقاندۇر. ھەتتا ئەتراپىڭىزدىكى چىقىشقىلى بولمايدىغان كىشىلەر ياكى سىزنى قىيناۋاتقان جاھىل بالىلىرىڭىزمۇ بولۇشى مۇمكىن. ئەمما بىز بۇلارنى پەقەتلا ئاۋارىچىلىك دەپ ئويلايمىز. ئەسلىندە بۇلارنىڭ ھەممىسى خۇدانىڭ سىزنىڭ روھىڭىزنى يۈكسەلدىرىش ئۈچۈن دەل سىزگە خاس لايىھەلىگەن مەخسۇس تەربىيە دەرسلىرىدۇر. سىز دۇچ كەلگەن ھەر بىر كرىزىس ئەمەلىيەتتە ئۆسۈپ يېتىلىشىڭىز ئۈچۈن بېرىلگەن بىر پۇرساتتىن ئىبارەت. شۇڭا مەندە سىزگە مۇنداق بىر سوئال بار. ئوبدان ئويلىنىپ باقىڭ. نېمە ئۈچۈن بىز بىرەر قىيىنچىلىققا ئۇچرىساق، دەرھاللا بۇنى «ۋاي، خۇدايىم مېنى جازالىماقتا ئولۇ» ياكى «مەن شۇنداق تەلەيسىز» دەپ پەرەز قىلارىز يو، لېكىن بۇنى خۇدانىڭ بىزگە يېقىندىن كۆڭۈل بۆلۈۋاتقانلىقىنىڭ بىر ئىسپاتى دەپ قارىمايمىز؟ غەرىب-دە، شۇنداقمۇ؟ بۇ ھەقتە پەيغەمبىرىمىزنىڭ بىر ساھابىسىنىڭ بەك بىر قىزىقارلىق، شۇنداقلا چوڭقۇر مەنىلىك بىر ۋەقەسى بار. ئۇ كىشى ئايالى بىلەن بىرلە ئۇدا 6 ئاي ھېچقانداق قىيىنچىلىققا، كېسەلگە ياكى دەردكە ئۇچرىمايدۇ. شۇنىڭ بىلەن ئۇ نە دەيدۇ بىلەمسىنىز؟ ئۇ، «ئەجەبا خۇدا بىزنى ئۇنتۇپ قالدىمۇ؟» دەپ قاتتىق ئەنسىرەپ كېتىدۇ. دەل مۇشۇ گەپنى قىلىشىۋاتقاندا توساتتا ئايالى پەشتاقتىن يىقىلىپ چۈشىدۇ. شۇ چاغدا ھېلىقى كىشى تەرەددۇت قىلماستىن، «ئەلھەمدۇلىللا، خۇدا بىزنى يەنە ئەسلىدى» دەيدۇ. كۆردىڭىزمۇ؟ بېشىڭىزغا كەلگەن قىيىنچىلىق ئەمەلىيەتتە سىزنىڭ ياراتقۇچىڭىزنىڭ دىققىتىندە ئىكەنلىكىڭىزنى، ئۇنىڭ سىزنى ئۇنتۇپ قالمىغانلىقىنى كۆرسىتىدۇ. Üçüncü kısım, Peygamberlerin sınakları. Gelin, bunu tarihteki en tallanmış zatların hayatından ispatlayıp görelim. بۇنى ھەزرىتى يۈسۈفنىڭ ھاياتىندىن بەك ئېنىق كۆرەلەيمىز. قاراڭ، ئۇنىڭ ياشلىقىدا قارداشلىرى تەرىپىدىن قۇدۇققا تاشلىنىشى، كېيىن قۇل بازىرىدا سېتىلىشى، ئاندىن يىللاپ-يىللاپ ھەقسىز يەرگە زىنداندا يېتىشى. بىر قارىماققا بۇنلارنىڭ ھەممىسى ئارقا-ئارقىدىن گەلەن ئاغىر فاجىئالار. شۇنداقمۇ؟ لېكىن ئەمەلىيەتتە سىرتتا قاراپ پاسكا چۆككەندەك كۆرۈنگەن بۇ قەدەملەرنىڭ ھەر بىرى ئەسلىندە يۈسۈف ئەلەيھىسسالامنىڭ روھىنى تەربىيەلەپ يۇقىرىغا كۆتۈرۈش ئۈچۈن ئىنتايىن ئىنچىكىلىك بىلەن لايىھەلەنگەن ئىلاھىي پىلان ئىدى. شۇ قۇدۇق بولمىمىش بولسا، شۇ زىندان بولمىمىش بولسا، ئۇ مىسىرغا سۇلتان بولالاممىتى؟ ئەلۋەتتە يوق. ھەزرىتى مۇسانىڭ ئەھۋالىمۇ ئوخشاشلا. مەديەندىكى بىر بۇلاق بويۇندا ئۇ مۇتلەق نۆل نۇقتىسىدا چۈشۈپ قالماندا. ئويلاپ بېقىڭ، قۇدرەتلىك مىسىر شاھزادىسى بولغان ئۇ زات، ئەمدى كېچىچە قاچىپ ھېرىپ چارچىغان، ئاچ، يەنە كېلىپ ئارقىسىندىن قوغلاۋاتقان دۈشمىنى بار بىر مۇساپىرگە ئايلانماندا. شۇ ۋاقىتتا ئۇ پەقەتلا «پەرۋەردىگارىم، ماڭا ئەتا قىلىدىغان ھەرقانداق ياخشىلىقىڭغا موھتاجەم» دەپ يالۋۇرلاندى. بۇنىڭدىن شۇنى ئېنىق كۆرەلەيمىزكى، ھەتتا ئەڭ سۆيۈملۈك، ئەڭ يۈكسەك پەيغەمبەرلەرمۇ ئاخىرى غەلىبىگە ئېرىشىشتىن بۇرۇن ئەڭ ئاغىر ۋە قاتتىق تەربىيەلەردىن ئۆتكەن. تۆتىنچى قىسىم، زامانىۋى جاھىلىيەت. ئەمدى بۈگۈنكى دەۋردىكى ئەڭ چوڭ زىددىيەتكە قايتىپ كېلەيلى. مەنبەيىمىزدە بايان قىلىندىغىندا، بۈگۈنكى كىشىلەرنىڭ، يەنى زامانىۋى جاھىلىيەتنىڭ مۇنداق بىر قىزىق ۋە زىددىيەتلىك پسىخولوگىيەسى بار. سول تارافا قارىسىڭىز، ئونلار خۇدانى ئاسمان-زېمىننى، يۇلدۇزلىرى ياراتقان، ئۇلۇغ ۋە يىراقتىكى بىر ياراتقۇچى دەپ قوبۇل قىلىشتا ھېچبىر مەسىلە كۆرمەيدۇ. ئەمما ئوڭ تارافا قارىسىڭىزچۇ، ئەگەر خۇدا بىزىم كۈندىلىك ئىشلىرىمىزگە، پۇل قازانمىمىزغا، سىياسىتىمىزگە، قىسقىسى رېئال تۇرمۇشىمىزغا ئارىلىشىجاق بىر رەب ئولۇر دېسىڭىز، ئونلار بۇنى دەرھال تەكەببۇرلۇقلا رەت قىلىنۇ. بۇ ھەقتىكى مۇنۇ نەقىل ھەقىقەتەن دەل جايىغا تەگكەن. مەنبەدە شۇنداق دېيىلىدۇر: خۇدانى تىجارەتكە، سىياسەتكە ئارىلاشتۇرما. ئەگەر ئۇنداق قىلغۇڭ بار ئىكەن، ئۇنداقتا بېرىپ ئۆزۈڭگە خۇدا ياراتمىغان باشقا بىر ماكان تېپىپ ياشا. راست شۇنداق ئەمەسمۇ؟ خۇدانى ئۆزى ياراتقان مۇشۇ كائىناتتىن، ئۆزى بەرگەن ھاياتتىن سۈرگۈن قىلىشقا، قوغلاپ چىقىرىشقا ئۇرۇنۇش بۈگۈنكى زامان كىشىلىرىنىڭ ئەڭ چوڭ ۋە ئەڭ ئەقىلگە سىغمايدىغان بىمەنىلىكىدۇر. بەشىنچى قىسىم، رەھىم ۋە مەغپىرەت. بۇ دەل بىزىم ئاخىرقى ۋە ئەڭ گۈزەل يەكۈنىمىز. بەلكى مۇشۇ يەرگە كەلگەندە كۆڭلىڭىزگە مۇنداق بىر سوئال كېلىشى مۇمكىن. خوپ، ماقۇل. بىزىم رەببىمىز شۇنچىلىق رەھىم-شەپقەتلىك، شۇنچە مېھرىبان ئىكەن، ئۇنداقتا نېمە ئۈچۈن بىزنى تەربىيەلەۋاتقاندا باشىمىزغا كەلگەن بۇ كۈلپەتلەر، بۇ سىناقلار بەزىدە شۇنچە قاتتىق، شۇنچە ئازابلىق بولىدۇ؟ جاۋابى بەكلا ئاددىي ھەم بەكلا تەسىرلىك. خۇدا بىزنى دەل ئاشۇ مېھرىبان ۋە كەچۈرۈمچى بولغانلىقى ئۈچۈن شۇنداق تەربىيەلەيدۇ. ئويلاپ بېقىڭ، مۇكەممەل ۋە نۇقسانسىز بىر مەخلۇقاتنىڭ تەربىيەلىنىشكە ھېچقانداق ھاجىتى يوق. لېكىن بىزدەك خاتا قىلىدىغان نۇقسانلىق ئىنسانلارنىڭ ئۇ گۈزەل جەننەت ماكانىغا يېتىشى ئۈچۈن بۇ تەربىيەگە ئۇ شۇ قەدەر جىددىي، شۇ قەدەر چارىسىز ئېھتىياجى بار. بۇنى مەنبەيىمىزدە بېرىلگەن مۇنۇ ئوخشىتىشتىن بەكرەك ياخشى چۈشەندۈرۈپ بېرەلەيدىگەن باشقا گەپ يوقتۇر. دوزاخ پەقەتلا بىر ئازاب ۋە جازا ئورنى ئەمەس، بەلكى بۇ دۇنيادا ئاشۇ ئىلاھىي تەربىيەنى، يەنى قەلبىنى داۋالاشنى رەت ئەتكەن روھلار ئۈچۈن ئاخىرەتتە تەييارلانمىش بىر روھىي جىددىي قۇتقۇزۇش بۆلۈمىدۇر. بۇ ھەقىقەتەن ئادەمنى تىترىتىدىغان، ئادەمنىڭ ئېسىدىن چىقمايدىغان بىر مېتافورا. شۇنداقمۇ؟ تارىخقا نەزەر سالىدىغان بولساق، ھەزرىتى ئادەم، نۇھ، ئىبراھىم، يۈسۈف، مۇسا ئەلەيھىسسالاملار، بۇلار پۈتۈنلەي ئوخشىمايدىغان دەۋرلەردە ياشىغان، پۈتۈنلەي پەرقلىق قىيىنچىلىقلارغا دۇچ كەلگەن. ئەمما ئۇلارنىڭ ھەممىسىدە بىر ئورتاقلىق بار ئىدى. ئۇلار شۇ سىناقلار ئالدىدا ئامالسىز قالغاندا، ھەممىسى بىردەك ئۆزلىرىنىڭ رەببىگە ئوخشاشلا بىر ئۇسۇلدا نىدا قىلغان. ئۇلار ئۆزلىرىنىڭ شۇ ئىلاھىي تەربىيەگە قانچىلىك موھتاج ئىكەنلىكلىرىنى چوڭقۇر تونۇپ يەتكەچكە، رەببىنىڭ ئۆزلىرىنى ئۆز ھالىنە قويۇۋەرمىسىنى تەلەپ قىلىپ مۇنداق يالۋۇرغان: ئەي رەببىمىز، بىز ئۆزىمىزگە زۇلۇم قىلدۇق. ئەگەر سەن بىزنى كەچۈرمىسەڭ ۋە بىزگە رەھىم قىلمىساڭ، چوقۇم زىيان تارتىدىغانلاردىن بولۇپ قالىرىز. ئۇلار ئەڭ سۆيۈملۈك بەندىلەر تۇرۇپ مۇشۇنداق دېگەن يەردە بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ شۇنداق، مەن سىزنى ئەڭ ئاخىرىدا مۇشۇ سوئال بىلەن يالغۇز قالدۇرماقچىمەن. ئەمدى كېيىنكى قېتىم ھاياتىڭىزدا بىرەر ئېغىر كۈن، قىيىنچىلىق ياكى كېسەللىك پەيدا بولغاندا، سىز ئۇنى يەنىلا دۈمبىڭىزدىكى بىر قارا يۈك، بىر ئېغىر جازا دەپ كۆرەمسىنىز؟ ياكى بولمىسا، دەل شۇ دەقىقىنىڭ رەببىڭىزنىڭ مەخسۇس سەن ئۈچۈن لايىھەلىگەن، سىزنى ياخشى كۆرگەنلىكى ئۈچۈن بەرگەن مېھرىبانلىق بىلەن تولغان بىر تەربىيە پۇرسىتى دەپ قوبۇل قىلامسىنىز؟ بۇ يېڭىچە كۆز قاراش ھاياتىڭىزنى پۈتۈنلەي ئۆزگەرتىۋېتەلەيدۇ. كېيىنكى چۈشەندۈرۈشىمىزگىچە ئامان بولۇڭ. ئەسسالامۇ ئەلەيكۇم كۆپچىلىك. بۈگۈنكى ئانالىز قىلىپ چۈشەندۈرۈشىمىزگە خوش گەلدىنىزلەر. بۈگۈن بىز بىرلىكتە ئىسلام فەلسەفىسىندىكى ئىنتايىن چوڭقۇر، شۇنداقلا ھەممىمىزنىڭ ھاياتىنا بىۋاسىتە چېتىلىدىغان بىر ئۇقۇم، رەبگە ئوقۇما ھەققىندىكى مەنبەلەر ئۈستىدە توختىلايجاز. بۇ چۈشەندۈرۈش ئارقىلىق بىز ھاياتتىكى قىيىنچىلىقلارغا ۋە دۇچ كېلىدىغان ئېغىر سىناقلارغا بولغان كۆز قارىشىمىزنى پۈتۈنلەي يېنىلەيمىز. تەييارمىسىز؟ قېنى، باشلىدۇق. ئاۋۋال بىر ئاز زىددىيەتلىك بىر مەسىلىنى ئويلاپ باقىڭ. بىرىسىنى يېدىرىر، ئىچىرىر، ھەممە جەھەتتىن ياردىم قىلىپ باقسىڭىز، لېكىن كۈنلەرنىڭ بىرىدە ئۇ ئادەم ئائىلىڭىزگە ئەڭ ئاغىر، ئەڭ قەبىھ تۆھمەتلەرنى قىلسا، زاتى قانداق قىلاتتىڭىز؟ بەلكىم بەك ئاچچىقىڭىز كېلىپ، ئۇنىڭ بىلەن بولغان ئالاقىنى پۈتۈنلەي ئۈزەتتىڭىز، شۇنداققۇ؟ تارىختا دەل مۇشۇنداق ئىش ھەزرىتى ئەبۇ بەكرنىڭ بېشىغا كەلگەنىكەن. ئېكراندىكى «بايلىق ئەسلىدە بىر تەربىيەلەش قورالىدۇر» دېگەن مۇشۇ قاراشمۇ دەل ئاشۇ ۋەقەدىن كېلىپ چىققان. مەنبەلەرگە قارىساق، ھەزرىتى ئەبۇ بەكرمۇ دەسلەپتە بۇ ئىشقا قاتتىق غەزەپلەنگەن، ئەلۋەتتە. ئەمما كېيىن بۇ ۋەقەنىڭ پەقەت ئىلاھىي بىر سىناق ئىكەنلىكىنى تونۇپ يەتكەندە، قاراڭ، ئۇ ياردىمى توختىتىش ئۇياقتا تۇرسۇن، ئاشۇ كىشىگە قىلىدىغان ياردىمىنى ئىككى ھەسسە ئاشۇرۇشقا ۋەدە بەرگەن. ئادىمى ھەيران قالدۇرۇيۇ، ھە؟ ئۇنداقتا بىز دائىم تىلغا ئالىدىغان بۇ رەب دېگەن سۆزنىڭ ئەسلى مەنىسى زادى نېمە؟ كۈندىلىك ھاياتىمىزدا ئۇ قانداق رول ئوينايدۇ؟ بىلىسىنىزمۇ، مەنبەدىكى ئىزاھات بويىچە رەب دېگەن سۆز بىزنى ھاياتلىق كەچۈرمىشلىرى ئارقىلىق ئاكتىپلىق بىلەن تەربىيەلەيدىغان، تۈزەيدىغان ۋە يۈكسەلدۈرىدىغان زات دېگەنلىك بولىدۇ. يەنى بۇ ئاددىيگىنە پاسسىپ بىر ئىسىم ياكى ئۇنۋان ئەمەس، بەلكى بىر ھەرىكەت، بىر جەريان. دېمەكچىمەنكى، بايلىق باشقۇرۇشتىن تارتىپ، ھەتتا بالا تەربىيەلەشتىكى ھېرىپ-چارچاشلار، باش ئاغرىقلىرىنىڭ ھەممىسى، ھەقىقەتەن ھەممىسى ئەسلىدە ئىلاھىي بىر تەربىيە ئۇسۇلى دەپ قارىلىدىكەن. بىز ئۆز بالامنى تەربىيەلەۋاتىمەن دەپ ئويلايمىز، ئەمما بۇ پەلسەپە بويىچە ئەمەلىيەتتە ياراتقۇچى شۇ بالىڭىزدىكى قىيىنچىلىقلار ئارقىلىق سىزنى، يەنى روھىڭىزنى تەربىيەلەۋاتقان بولىدۇ. شۇنداق، بىز كۈندىلىك ھاياتتا دۇچ كېلىدىغان، بىز دائىم بەلاھابات ياكى سىناق دەپ ئاغرىنىدىغان ئىشلارغا باشقىچە بىر نۇقتىدىن قاراپ بېقىشىمىز توغرا كېلىدۇ. كېسەللىك بولسۇن، تۇيۇقسىز پۇلدىن قۇرۇق قېلىش دەمسىز، نامراتلىق، ئادەملەر ئوتتۇرىسىندىكى جېدەل-ماجىرالار، ھەتتا ئىچكى دۇنيامىزدىكى سەۋەبسىزلا بولىدىغان شۇ بىر بىئاراملىقلارمۇ؟ بۇلارنىڭ ھېچقايسىسى بۇ دۇنيا قارىشىندا بىر جازا ئەمەس. يوق، قەتئىي جازا ئەمەس. ئەكسىچە، بۇ قىيىنچىلىقلار بىزنىڭ روھىي جەھەتتىن يۈكسىلىشىمىز ئۈچۈن قۇرۇلغان ئالاھىدە بىر تەربىيەلەش سىنىپىغا ئوخشايدۇ. يەنى، بۇ نەرسىلەر ياراتقۇچىنىڭ بىزنى ھەرگىز ئۇنتۇپ قالمىغىنىنىڭ، شۇنداقلا بىزنىڭ تەرەققىياتىمىزدىن بىۋاسىتە ئاكتىپ شۇغۇللىنىۋاتقانلىقىنىڭ روشەن بەلگىسى ئىكەن. بۇ نۇقتىنى تېخىمۇ ياخشى چۈشىنىش ئۈچۈن بىز يەنە بىر قىزىقارلىق يۆنىلىشكە، يەنى تىل ۋە سۆزلەرنىڭ يىلتىزىنا بىر قاراپ باقالىم. قاراڭ، بۇ يەردە بەك بىر قىزىقارلىق يېرى بار. قۇرئان كېلىشتىن ئىلگىرى ئارابلار ئارىسىندا ئىسلام دېگەن سۆزنىڭ مەنىسى نېمە ئىدى بىلەمسىنىز؟ بۇ پەقەتلا بىر قەرزنى، يەنى ھەقدارغا قايتۇرۇشقا تېگىشلىك قەرزنى تولۇق ۋە ئۆز ئىختىيارلىقى بىلەن ھېچقانداق قىستاشسىز، ھوشيارلىق بىلەن قايتۇرۇش دېگەننى بىلدۈرەتتى. بۇنىڭدىن بىرلە دىن سۆزىنىڭ تومۇر مەنىسىمۇ دەل قەرز دېگەنلىككۇ. مەنبەدىكى بۇ تەھلىلگە ئاساسلانغاندا ئىسلام ۋە دىن ئۇقۇملىرىنى ئاتتىلاشتۇرساق، ياراتقۇچى ئالدىدىكى قەرزىنى چىن كۆڭلىدىن ئۆز ئىختىيارلىقىمىز بىلەن ئادا قىلىش دېگەن مەنە كېلىپ چىقىدۇ. خوپ، ئۇنداقتا بىزنىڭ نېمە قەرزىمىز بار دەپ ئويلاپ قېلىشىڭىز مۇمكىن. ئويلىنىپ باقىڭ، بىز ئېلىۋاتقان ھەر بىر نەپەس، يۈرىكىمىزنىڭ ھەر بىر ساقىلىشى ئەسلىدە بىز قايتۇرۇپ بولالمايدىغان بىر قەرز. چۈنكى ھاياتتىكى ھەر بىر سېكۇنت بىزگە تەلەپسىز بېرىلگەن بىر ساۋغا ئەمەسمۇ؟ ئەمدى بۇ سىستېمىنىڭ ئاجايىپ مېھرىبانلىقىنى كۆرۈڭ. بىز بۇ قەرزنى مەڭگۈ ئەمەلىي قايتۇرۇپ بولالمايدىغانلىقىمىز ئۈچۈن، بىزنىڭ رەببىمىز پەقەت بىزنىڭ مۇشۇ قەرزدارلىقىمىزنى ئېتىراپ قىلىشىمىزنىلا، يەنى «مەن سېنىڭ ئالدىڭدا قەرزدارمەن، بەندەممەن» دەپ سەمىمىي بويۇن سۇنۇشىمىزنىلا تولۇق تۆلەنگەن قەرز ھېسابىدا قوبۇل قىلىدىكەن. ئاجايىپ ھە؟ ھەمدە ياراتقۇچىنىڭ بۇ خىل تەربىيەلەش ئۇسۇلىنىڭ رېئاللىقتا قانداق ئىپادىلەنگىنى تارىختىكى ئەڭ بۈيۈك شەخسلەرنىڭ ھاياتىندىن كۆرۈپ باقىلى. مەسىلەن، يۈسۈف ئەلەيھىسسالامنىڭ ھايات مۇساپىسىنى كۆز ئالدىمىزغا كەلتۈرۈپ باقايلى. كۆرۈپ تۇرغىنىڭىزدەك، بۇ بىر مۇكەممەل تەربىيەلىنىش مەكتىپى. كۈچۈك تۇرۇۋىدى، ئۆز ئاكا-ئۇكىلىرى تەرىپىندىن رەھىمسىزلەرچە قۇدۇققا تاشلاندى. ئاندىن ئۆسمۈرلۈك ۋاقتىدا چۆللەردە قۇل قىلىنىپ ساتىلدى. يىگىتلىك چاغلىرىدا بولسا تۇيۇقسىز قارا تۆھمەتكە ئۇچراپ، زىندانغا تاشلاندى. تاۋا، ئادەمگە شۇنچىمۇ ئېغىر، ئۈستىمۇ ئۈستە كۈن كېلەر دەپ ئويلاپ قالىسىڭىز. ئەمما ئاخىرىدا پىشىپ يېتىلگەندىچۇ، ئۇ پۈتكۈل مىسىرنىڭ سۇلتانى بولدى. دېمەك، بۇ قىيىنچىلىقلارنىڭ ھېچقايسىسى تاسادىپىيلىك ئەمەستى. بۇ تارىخ بىزگە شۇنى ئېنىق كۆرسىتىدۇكى، بۇ جاپالىق جەريان ياراتقۇچىنىڭ ئۆز قۇلىنى پادىشاھلىققا تەييارلىشى ۋە روھىنى ئەڭ يۇقىرى دەرىجىدە يۈكسەلدۈرۈشىدۇر. يەنە بىر مىسال بار. ئېكراندىكى بۇ سۆز ئادەمنى راستىندا چوق ئويلاندۇرۇر. نەمرۇت ئىبراھىمنى ئوتقا تاشلىمىدى، بەلكى ئىماننى ئوتقا تاشلىدى. مەنبەدىكى چۈشەنچىگە ئاساسلانغاندا، گەرچە بىز ئوتنى كۆيدۈرۈر، كۈلگە ئايلاندۇرۇر دەپ بىلسەكمۇ، ئاشۇ يالماپ يۇتۇۋاتقان ئوتنىڭدا بىر رەببى بار. يەنى شۇ ئوتقىمۇ بۇيرۇق قىلىدىغان، ئۇنى باشقۇرىدىغان بىر زات بار. شۇنىڭ ئۈچۈن زالىم نەمرۇتنىڭ ئاشۇ قورقۇنچلۇق ۋەھشىي ئۆلۈم جازاسى نېمىگە ئايلاندى؟ دەل ياراتقۇچىنىڭ مېھرى شەپقىتىگە، ئىبراھىمنى ئامان ساقلاپ قالىدىغان ئىلاھىي بىر قۇچاقلاشمىغا ئايلىنىپ كەتتى. ئۇنداقتا، ياراتقۇچى بىلەن ئىنسان ئوتتۇرىسىدىكى مۇشۇ خىل سىناق قارىشى باشقا پەلسەپە ياكى دىنلەردىن قانداق پەرقلىنىدۇر؟ قېنى سېلىشتۇرۇپ باقايلى. ئەگەر بىز خرىستىيان دۇنيا قارىشىغا قارايدىغان بولساق، كۆپىنچە ھاللاردا ئىنساننىڭ بۇ دۇنيادىكى مەۋجۇتلۇقى ئاشۇ مەشھۇر ئەسلىي گۇناھتىن كېلىپ چىققان بىر خىل تراگېدىيە ۋە توقۇنۇش سۈپىتىدە تەسۋىرلىنىدۇ. ئەمما بىز ھازىر ئانالىز قىلىۋاتقان ئىسلام پەلسەپىسىندىچۇ پۈتۈنلەي باشقىچە. بۇ يەردە مەۋجۇتلۇق ۋە ھايات ياراتقۇچى بىلەن بولغان گۈزەل بىر ئۇيۇملۇق، مەلۇم بىر ئىلاھىي تەرتىپ ۋە سەمىمىي توۋا قىلىش ئۈستىگە قۇرۇلغان. يەنى ئىنسان بىلەن ھەقىقەت ئوتتۇرىسىدا توقۇنۇش ئەمەس، بەلكى بىر ماسلىشىش، بىر ئىناق مۇناسىۋەت مەۋجۇت دەپ شەرھلىنىدۇ. بۇ تېئولوگىيەلىك پەرق بىزىم دۇنيايا بولغان پۈتۈن قارىشىمىزنى ئۆزگەرتىۋېتىدىغان بىر نۇقتا. بۇنداق بولغاندا، يەر يۈزىندىكى بۇ ھايات ئادەم ئەلەيھىسسالام قىلغان گۇناھى ئۈچۈن بېرىلگەن سۈرگۈنلۈك ياكى بىر تراژېدىيەلىك جازا بولۇپ قالمايدۇ. يوق، ئەكسىچە، بۇ تۇرمۇش ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئۆز رەببىگە قىلغان سەمىمىي تۆۋبىسىدىن كەينىدىن، شۇ تۆۋبىسى قوبۇل قىلىنىپ، ئۇنىڭغا بېرىلگەن گۈزەل بىر مۇكاپاتقا ئايلىنىدۇ. نەقەدەر ئۈمىدۋار بىر قاراش ھە! تارىخ ۋە پەلسەپە ھەققىندىكى بۇ بايانلار بەك ياخشى. ئەمما بۈگۈنكى زامانىندا، زامانىۋى جەمئىيىتىمىزدە كىشىلەرنىڭ بۇ رەب ئۇقۇمىنا تۇتقان پوزىتسىيونىسى زادى قانداق؟ مەنبەدە بۈگۈنكى دۇنيانىڭ ئاساسلىق كرىزى غايەت دەل كۆرسىتىلدى. ھازىر كۆپىنچە كىشىلەر ياراتقۇچىنىڭ كائىناتنى ياراتقانلىقىغا، يەنى پەقەتلا بىر خالىق، ياراتقۇچى ئىكەنلىكىگە ئىنتايىن ئاسانلا ئىشىنىدۇ. لېكىن شۇ زاتنىڭ رەبلىك سۈپىتىنى، يەنى ئىنساننى تەربىيەلەپ، ئۇنىڭ ھاياتىغا، كۈندىلىك تىجارىتىگە، ھەتتا سىياسىي تۇرمۇشىغىچە ئارىلىشىپ يېتەكچىلىك قىلىشقا ھوقۇقىنى پۈتۈنلەي رەت قىلىدۇ. ساددا قىلىپ ئېيتساق، ئۇلار خۇددى ياراتقۇچىغا، «سەن بىزنى ياراتتىڭ، شۇنى بىر ئىشىنىمىز. ئەمما ئەمدى بىزنىڭ كۈندىلىك تۇرمۇشىمىزغا ئارىلاشما» دەۋاتقاندەك بىر مۇئامىلىدە بولۇۋېرىدۇ. ئەمما بىزنى ياراتقان زاتنىڭ باشقۇرۇشىدىن قېچىپ قۇتۇلغىلى بولامدىمۇ؟ تارىختىن بىر قىزىقارلىق يۇمرۇلۇق، شۇنداقلا ناھايىتى ئۆتكۈر مىسالىنى ئاڭلاپ باقىڭ. ئوسمانلى دەۋرىندە پادىشاھ مەشھۇر شائىر سەيرانىنى يۇرتتىن سۈرگۈن قىلماقچى بولغىنىدا، شائىر پادىشاھقا شۇنداق جاۋاب بېرىۋېرىدۇكى، «ئەگەر مېنى ھەقىقەتەن سۈرگۈن قىلماقچى بولساڭ، قېنى ئاللاھ ياراتمىماققان بىرەر ماكان تېپىپ باق، ئاندىن مېنى شۇ يەرگە سۈرگۈن قىل» دەيدۇ. توغرىدا، ياراتقۇچى ياراتمىماققان، ئۇنىڭ ئىلكىندە بولمىغان يەر يوققۇ. يەنى بىز زامانىۋى كىشىلەر قانچىلىك ئۆز مەيلىمىزچە ياشايمايىز دەپ تىرىشمايلى، بىزنى ياراتقان ۋە ئىزچىل تەربىيەلەۋاتقان زاتنىڭ مۈلكىدىن ۋە دائىرىسىدىن ھەرگىزمۇ چىقىپ كېتەلمەيمىز. دېمەك، بۇ يەردە ھەل قىلغۇچ، ھەممىمىز ئويلىنىشقا تېگىشلىك بىر سوئال تۇغۇلىدۇ. بىز ھەر كۈنى دۇچ كېلىۋاتقان ئاشۇ سىناقلار ۋە قىيىنچىلىقلار نوقۇل بىر مەناسىز ئازابلىق يۈكمۇ يادا بولماسا، رەببىمىزنىڭ بىزنى ئۇنتۇپ قالمىدىقلىقىنى كۆرسىتىدىگەن، بىزگە ئالاھىدە كۆڭۈل بۆلۈپ، بىزنى تېخىمۇ يۈكسەلدۈرۈۋاتقانلىقىنى بىلدۈرىدىگەن گۈزەل بەلگىلىرىمۇ؟ بۈگۈنكى بۇ مەنبەلەر ئارقىلىق سىزنى ئۆز ھاياتىڭىزدىكى شەخسىي قىيىنچىلىقلىرىڭىزغا يەپيېڭى بىر نۇقتىدىن، بىر تەربىيەلىنىش پۇرسىتى سۈپىتىدە ئوبيېكتىپ قارايدۇ دەپ ئۈمىد قىلىمەن. ئەگەر شۇنداق قارىيالىسىڭىز، بىلىپ بېقىڭكى، بەلكىم بۈگۈنكى ئاشۇ قىيىنچىلىقىڭىز ئەتە سىزنى يۈكسەلدۈرىدىگەن ئەڭ چوڭ پەللىگە ئايلىنىشى مۇمكىنمۇ؟ ئىزدىنىشنى، ئۆگىنىشنى ھەرگىز توختىتىپ قويماڭ. بۈگۈنكى ئانالىزىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېيىنكى چۈشەندۈرۈشىمىزدە كۆرۈشكۈنچىگە قەدەر ئامان بولۇڭ. مۇشۇ مەنبەلەرنى ئانالىز قىلىپ چۈشەندۈرىدىگەن پروگراممىمىزغا خۇش كەپسىز. ھەممىمىز ھاياتىمىزدا بەزەندە بەك ئېغىر كۈنلەرنى باشتىن كەچۈرىمىز. شۇنداققۇ؟ قىيىنچىلىق، يېقىنلىرىمىزنىڭ ساتقىنلىقلىرى ياكى يوقالتىش ئازابى دېگەندەك. كۆپىنچە چاغدا بىز بۇلارنى بىر خىل ئادالەتسىزلىك دەپ ئويلاپ قالىمىز. ئەمما بۈگۈن مۇستافا ئىسلامئوغلۇنىڭ سۆھبەت خاتىرىلىرىدىكى مەنبەلەرگە ئاساسلىنىپ، بۇ قىيىنچىلىقلارنىڭ ئارقىسىدا يوشۇرۇنغان، بىزنى ھەيران قالدۇرىدىغان پۈتۈنلەي باشقىچە بىر مەنانى بايقايمىز. مېنىڭچە، بۇ سىزنىڭ كۆز قارىشىڭىزنى پۈتۈنلەي ئۆزگەرتىۋېتىدۇ. ئۇنداقتا، قېنى بۇ تېمىغا ئىچكىرىلەپ كىرىپ باقايلى. مۇنۇ نۇقتىنى بىر ئويلاپ باقىڭ. سىز دۇچ كەلگەن قىيىنچىلىقلار، مەسىلەن، كىم بىلەندۇر بولغان ئېغىر زىددىيەت ياكى بىر قىممەتلىك نەرسىڭىزدىن ئايرىلىپ قېلىش. بۇلار ئەمەلىيەتتە سىزگە كەلگەن بىر جازامۇ؟ ياكى ئەكسىچە، ئىلاھىي ئىلتىپات ۋە ئالاھىدە دىققەتنىڭ بىر كۆرۈنۈشىمۇ؟ بىز كۆپىنچە قىيىنچىلىققا ئۇچرىساقلا، خۇدا مېنى ئۇنتۇپ قالدىمۇ قانداق دەپ ئويلاپ كېتىمىز. لېكىن بۈگۈنكى ئانالىزىمىزدە بۇنىڭ دەل ئەكسىچە ئىكەنلىكىنى، ھەتتا بۇنىڭ بىر خىل ئىمتىياز ئىكەنلىكىنى كۆرىمىز. بۇ بىزنى سىناۋلارنىڭ ھەقىقىي مەنىسىنى چۈشىنىشكە باشلاپ كىردى. زاتەن نېمە ئارقايىشلار بولۇۋاتىدۇ. مانا بۇ بۈگۈنكى ئانالىزىمىزنىڭ ئەڭ ئاچقۇچلۇق نۇقتىسى. قاراڭ، تەربىيە ۋە رەب دېگەن بۇ ئىككى سۆزنىڭ يىلتىزداش ئىكەنلىكىنى بىلەمتىڭىز؟ ئەرەب تىلىندىكى ئاللاھنىڭ ئىسمى بولغان رەب پەقەتلا مۇتلەق بىر ياراتقۇچى دېگەننىلا ئەمەس، بەلكى تەربىيە قىلغۇچى، يېتىشتۈرگۈچى دېگەن مەنىنىمۇ بىلدۈرىدۇ. يەنى رەببىمىز بىزنى يارىتىپلا ئاندىن بىر چەتكە تاشلاپ قويمايدۇ. ئەكسىچە، بىزنى ھاياتتىكى تۈرلۈك نېمەتلەر ۋە ئەلۋەتتە قىيىنچىلىقلار ئارقىلىق ئۈزلۈكسىز تەربىيەلەيدۇ، بىزنى كامالەتكە يەتكۈزىدۇ. ئۇنداقتا رەببىمىز بىزنى قايسى قوراللار ئارقىلىق تەربىيەلەيدۇ دەپ ئويلارسىز؟ بەلكىم سىز ھەر كۈنى ئۇچرايدىغان شۇنچىلىك ئاددىي ئىشلار ئارقىلىق بولۇشى مۇمكىن. مىسالەن، پۇل-بايلىق، ئادەملەر ئارىسىندىكى زىددىيەتلەر، ھەتتا بالا تەربىيەلەشمۇ بۇ تەربىيە قورالى. مەنبەدە ھەزرىتى ئەبۇ بەكرنىڭ بىر قىسسىسى تىلغا ئېلىنىيور. ئۇ ئۆزى ياردەم قىلىپ باقىۋاتقان مىستاھ ئىسىملىك بىر تۇغقانىنىڭ قىزى ئايشەگە تۆھمەت قىلغانلارغا قوشۇلۇپ كەتكەنلىكىنى بىلىپ، ئۇنىڭغا قايتا ياردەم قىلمازلىققا قەسەم قىلىيور. لېكىن ئاللاھ بۇنىڭ توغرا پوزىتسىيون ئەمەسلىكىنى بىلدۈرۈپ، ئايەت چۈشۈرگەندە، ئۇ دەرھال تەۋبە ئېلىپ، ياردىمىنى ھەسسىلەپ بېرىدۇ. مانا بۇ تەربىيە. يەنە بىر قىزىق مىسال، سىز بەك شوخ بىر بالىڭىزنى مەن تەربىيەلەۋاتىمەن دەپ ئويلايسىز، ئەمما سەۋر-تاقىتىڭىزنى سىناۋاتقان شۇ بالا ئارقىلىق ئەمەلىيەتتە ئاللاھ سىزنى تەربىيەلەۋاتقان بولىدۇ. قىزىقارلىق، شۇنداقمۇ؟ بۇ ئەھۋال بىزنى دۇنيانى چۈشىنىشتىكى ئىككى خىل قىلىق پەرقلىق قاراشقا ئېلىپ كېلىدۇ. يەنى ئىناقلىق ۋە پاجىئە. بۇ مەنبە غەرب بىلەن ئىسلام دۇنياسىنىڭ قارىشىدىكى پەرقنى ناھايىتى ئېسىل يورۇتۇپ بېرىدۇ. غەرب ئەدەبىياتى ۋە فەلسەفىسىندە قەدىمكى يۇنان ئەپسانىلىرى ۋە خرىستىيان دىنىنىڭ تۇغما گۇناھ قارىشىنىڭ تەسىرى بىلەن دۇنيايا بىر خىل پاجىئە نەزىرىندە قارىلىدۇ. يەنى ئىنسان بىلەن تەنرى ئوتتۇرىسىندا تۇغما بىر توقۇنۇش بار، ئىنسان ئۆز گۇناھىنىڭ زابىنى تارتىۋاتىدۇ دەپ قارايدۇ. ئەمما ئىسلام نۇقتىئىنەزىرىندە ئۇنداق بىر پاجىئە تۇيغۇسى يوق. ئۇنىڭ ئورنىدا ئىناقلىق بار. ئىنسان خاتالاشسام، تەۋبە قىلىش ئارقىلىق رەببى بىلەن بولغان مۇناسىۋىتىنى قايتا ئوڭشايدۇ ۋە ھەتتا بۇرۇنقىدىندىمۇ يۇقىرى دەرىجىگە كۆتۈرۈلىدۇ. يەنى تەۋبە قىلىش دېگىنىمىز بىر خىل جازا ئەمەس، بەلكى ئاللاھنىڭ رەبلىكىنىڭ بىر نامايەندىسىدۇر. خۇددى يىقىلغان بالىسىنى يۆلەپ تۇرغۇزغانغا ئوخشاش بىر مېھىر-شەپقەتتۇر. ئەمدى بۇ ئوقۇما ئەمەلىيەتتە قانداق ئىسپاتلايمىز؟ بۇنىڭ ئۈچۈن پەيغەمبەرلەرنىڭ ھاياتىدىكى ئىلاھىي تەربىيەگە قارايمىز. ھەزرىتى يۈسۈف پەيغەمبەرنىڭ باشىدىن كەچۈرگەن مۇسافىسىنى بىر كۆز ئالدىمىزغا كەلتۈرۈپ باقايلى. بىرىنچى قەدەمدە ئۆز قېرىنداشلىرى تەرىپىدىن رەھىمسىزلەرچە قۇدۇققا تاشلىنىدۇ. ئاندىن قۇل بولۇپ سېتىلىپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ناھەق تۆھمەتكە ئۇچراپ، زىندانغا تاشلىنىدۇ. سىرتتىن قارىغاندا بۇ پەقەتلا ئازاب ۋە ئادالەتسىزلىكتەك بىلىنىدۇ، شۇنداقمۇ؟ ئەمما ئاخىرىدا نېمە ئىش بولىدۇ؟ ئۇ مىسىرغا سۇلتان بولىدۇ. دېمەكچى بولغىنىم، ئۇ قۇدۇققا ۋە زىندانغا تاشلانمىمىش، بەلكى رەببىنىڭ تەربىيە مەكتىپىگە كىرگەن. ئۇ باشتىن كەچۈرگەن ھەر بىر ئازابلىق باسقۇچ ئۇنى سۇلتان بولمىشقا، ئۇلۇغ بىر پەيغەمبەر بولمىشقا تەييارلىغان ئىلاھىي بىر دەرسلىك ئىدى. مەنبەدىكى يەنە بىر ئانالىز ئىنتايىن چوڭقۇر ۋە تەسىرلىك. زالىم پادىشاھ نەمرۇت، ھەزرىتى ئىبراھىمنى ۋە ئۇنىڭ ئىمانىنى غايەت زور ئوتقا تاشلاپ كۆيدۈرۈۋاتماقچى بولغاندا، شۇ بىر نۇقتىنى بىلمىيوردۇ. سىزى يۇتۇۋېرىشكە تەييارلانغان شۇ غەزەپلىك ئوتۇنمۇ بىر رەببى بار. ئوت رەببىنىڭ ئەمرى ئولماسا، ھېچ كىمسىنى كۆيدۈرەلەمىيور. بۇنىڭدىن بىز شۇنى ھېس قىلالامايمىزكى، بۇ دۇنيادا بىزنى قورقۇتىدىغان، بىزگە ئازاب بېرىدىغان بارلىق ئوتلار ۋە قىيىن سىناقلار پەقەتلا ئاللاھنىڭ بىزنى تەربىيەلەشتىكى ۋاسىتىلىرىندىن ئىبارەت، ئۇلارنىڭ ھەممىسى رەببىمىزنىڭ كونتروللۇقىدا. ئۇنداقتا، بۇنداق گۈزەل بىر ئىلاھىي رەبلىكنى، يەنى تەربىيەنى زادى كىملەر ۋە نېمە ئۈچۈن رەت قىلىيور؟ ئىنكار قىلىشنىڭ نېگىزىنە قارايدىغان بولارساق. تارىخقا نەزەر سالىدىغان بولساق، كىشىنى ھەيران قالدۇرىدىغان بىر ئورتاقلىقنى كۆرىمىز. پىرئەۋندىن تارتىپ، مەككە مۇشرىكلىرى، ھەتتا بۈگۈنكى زامانىۋى سېكۇلارىزمچىلارغىچە بولغان ئىنكارچىلارنىڭ ئاساسلىق مەسىلىسى بىر ياراتقۇچىنى ئىنكار قىلىش ئەمەس ئىدى. مەككە مۇشرىكلىرىدىنمۇ ئاسمان زېمىننى كىم ياراتتى دەپ سورىسا، ئاللاھ دەيدىدى. ئۇلارنىڭ ھەقىقىي دەردى ئاللاھنىڭ رۇبۇبىيىتىنى، يەنى ئۇنىڭ رەبلىكىنى رەت قىلىش ئىدى. ئۇلار گوياكى، ئاللاھ بىزنى ياراتتى، ماقۇل، ئەمما بىزنىڭ تىجارىتىمىزگە، سىياسىتىمىزگە، كۈندىلىك تۇرمۇشىمىزغا ئارىلاشمىسۇن، بىزنى تەربىيەلىمىسۇن، ئۆزىمىز بىلگەنچە ياشايلى دەيدىدى. يەنى خۇدانى پەقەت مەسچىتكە بەند قىلىپ قويۇپ، شەخسىي ھاياتتىن سىقىپ چىقىرىشنى خالايدۇ. مەسىلە دەل مۇشۇ يەردە. ئەگەر بۇ ئىلاھىي تەربىيەنى تولۇق چۈشەنسەك، شەخسىي ئازابلىرىمىزغا بولغان كۆز قارىشىمىز پۈتۈنلەي ئۆزگىرىدۇ. بۇ دەردىن دەرمان ئولۇشىدۇر. شۇڭا ئەڭ مۇھىم نۇقتا شۇكى، ھېلىقى مەشھۇر مىسرادا ئېيتىلغاندەك، دەردىمگە دەرمان ئىزدەيتتىم، دەردىم مانا دەرمان ئىكەن. بىز دۇنيادا دۇچ كەلگەن تۈرلۈك خاپىلىكلەر، ئېغىر كېسەللىكلەر ياكى يوقىتىشلارنى بىر خىل بالايىئاپەت دەپ قارايمىز. ئەمەلىيەتتە بولسا، ئۇلار بىزنىڭ روھىمىزنى تازىلايدىغان ۋە بىزنى يۇقىرى مەرتەبىگە كۆتۈرىدىغان شىفالىق دورىغا ئوخشايدۇ. بىز ئۇ ئاچچىق دورىنى پەقەتلا ئىچكىمىز كەلمەيدۇ. كىممۇ شۇنداق، شۇنداقمۇ؟ ئەمما دەل شۇ ئاچچىق دورىنىڭ بىزنىڭ ئەڭ چوڭ دەرمانىمىز ئىكەنلىكىنى كېيىن ئاندىن تولۇق چۈشىنىپ يېتەمىز. بۇنى تېخىمۇ ئېنىق ۋە تېخىمۇ چوڭقۇر چۈشىنىش ئۈچۈن مەككە دەۋرى بىلەن مەدىنە دەۋرىنى سېلىشتۇرۇپ باقايلى. بىز كۆپىنچە مەككە دەۋرىنى پەقەتلا مۇسۇلمانلار ئېغىر زۇلۇملا قىيىن-قىستاقلارغا ئۇچرىغان بىر جاپا-مۇشەققەت مەزگىلى دەپلا ئويلايمىز. ئەمما مەنبە بىزگە شۇنى ئەسكەرتىدۇكى، مەككە ئەمەلىيەتتە بىر تەربىيە مەكتىپى ئىدى. بىر جاپا مەكتىپى. ئەگەر شۇ جاپالىق تەربىيە مەكتىپى بولمىغان بولسا، مۇسۇلمانلار كېيىنكى غەلىبىلىك بولغان مەدىنە دەۋرىگە، يەنى شۇ شانلىق ئوقۇش پۈتتۈرۈش نەتىجىسىگە قەتئىيەن ئېرىشەلمىگەن بولاتتى. دېمەك، قىيىنچىلىق باسقۇچىنى باشتىن كەچۈرمەي تۇرۇپ، كامالەتكە يەتكىلى بولمايدۇ. بۇ بىزنى مەنبەدىكى ئەڭ تەسىرلىك قىسىمغا باشلاپ كېلەچەك. پەيغەمبەرلەر ئەڭ قىيىن ئەھۋالدا قالدىغىندا قىلدۇقلىرى تەسلىمىيەت دۇئالىرى. ھەزرەتى مۇسا پەيغەمبەرىن مەديەن قۇدۇغى بويىداكى شۇ نىداسىنى بىر ئاڭلاپ باقىن. ئۇ مىسىردىن قېچىپ، قورقۇنچ ئىچىندە ئاچ-يالىڭاچ ھالدە قولىندىكى بارلىق نەرسىسىندىن ئايرىلىپ مەديەنگە يېتىپ كېلىيور. يەنى ئۇ ئۆز ھاياتىنىڭ دەل نۆل نۇقتىسىنا چۈشۈپ قالىيور. شۇ ئاغىر ۋاقىتتا ئۇ زارلىنىپ شىكايەت قىلمىيور، ئاھ ئۇرمىيور. ئۇ پەقەت رەببىنە يۈزلىنىپ، «ئى رەببىم، سەن بانا چۈشۈرەبىلەجەگىن ھەر قانداق ياخشىلىققا مەن بەكلا موھتاجمەن» دەر. پۈتۈنلەي رەببىنىڭ تەربىيەسىنە، مېھرىبانلىقىنا ئۆزىنى تاپشۇرۇيور. مانا بۇ ئەڭ قىيىن پەيتتىكى ھەقىقىي تەسلىمىيەت. يەنە بىر مىسال تېخىمۇ يۈرەكنى لەرزىگە سالىيدۇ. ھەزرەتى مۇھەممەد ئەلەيھىسسالام تائىف خەلقى تەرىپىندىن رەت قىلىنىپ، تاشلىنىپ، بەدىنىندىن قانلار ئاقىپ كەتكەن شۇ ئەڭ قىيىن مىنۇتتا رەببىگە مۇنداق دەپ يالۋۇرىدۇ: «ئى رەببىم، مېنى كىملەرگە تاشلاپ قويىسىز؟ ئەگەر سىز مەندىن نارازى ئولماسسىڭىز، مەن بۇ تارتقان جاپالىرىما قىلچە پەرۋا قىلمايام. مەن پەقەت سىزىن يۈزىنىزىن نۇرۇنا سېغىنامەن.» بىر ئويلاپ باقىنا، شۇنچە ئاغىر جىسمانىي ۋە روھىي ئازاب ئىچىندە تۇرۇپمۇ، ئۇ رەببىنىڭ تەربىيەسىنە تولۇق بويسۇندى ۋە پەقەت ئاللاھنىڭ ئۇنىڭدىن رازى ئولۇشىنىلا تىلىدى. بۈگۈنكى بۇ مەنبە ئانالىزىمىزنى مۇنداق بىر سوئال بىلەن ئاخىرلاشتۇرماقچىمەن. سىز ھازىر تارتىلىۋاتقان ئازابلىق ئوقۇبەتلەر ئەمەلىيىتىندە سىزىن شىفايىڭىزمىدۇ؟ ئەمدى سىز ئۆز ھاياتىڭىزغا، بېشىڭىزغا كەلگەن قىيىنچىلىقلارغا ۋە تۆككەن كۆز ياشلىرىڭىزغا قايتىدىن يېپيېڭى بىر نەزەر سېلىپ باقىڭ. ئۇلار سىزنى يىقىتىش ياكى ۋەيران قىلىش ئۈچۈن ئەمەس، بەلكى سىزنى ئۆستۈرۈش، سىزنى كامالەتكە يەتكۈزۈش ئۈچۈن رەببىڭىز تەرىپىدىن ئەۋەتىلگەن بىر مۇھەببەت ۋە تەربىيە پۇرسىتى بولۇشى مۇمكىنمۇ؟ بۇ ھەقتە چوڭقۇر ئويلىنىپ بېقىشىڭىزنى تەۋسىيە قىلىمەن. ۋاقتىڭىزنى چىقىرىپ بىزگە ھەمراھ بولدىڭىزغا رەھمەت. كېيىنكى قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكۈچە ئامان بولۇڭ. ئېنىق دەرھال مەقسەتكە كېلەيلىك. بۈگۈنكى بۇ تەھلىلىمىزدە ھاياتىمىزدىكى قىيىنچىلىقلارغا بولغان پۈتۈن كۆز قارىشىمىزنى ئاستىن-ئۈستۈن قىلىۋەتتۈرىدىگەن بىر تېمىنى پاراڭلىشىمىز. سىزگە بەلكىم تونۇش بولغان، ئەمما بىز بەك كۆپلا ۋاقىتلاردا خاتا چۈشەندۈرىدىگەن بىر سۆز بار. ئۇ بولسىمۇ رەب. ئەگەر سىز بېشىڭىزغا كەلگەن تۈرلۈك قىيىنچىلىق ياكى كۈلپەتلەرنى پەقەتلا بىر جازا ياكى بىر بەختسىزلىك دەپلا قارايسىڭىز، ئىشىنىڭكى، بۈگۈنكى بۇ چۈشەندۈرۈشىمىز سىزنىڭ ۋەقەلەرگە بولغان كۆز قارىشىڭىزنى پۈتۈنلەي، ھەتتا تۈپتىن ئۆزگەرتىۋېتىدۇ. بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ ئاساسىي لىنىيەسى مۇنداق: ئالدى بىلەن رەب ۋە تەربىيەنىڭ مۇناسىۋىتى، ئاندىن سىناقلارنىڭ ھەقىقىي مەنىسى، پەيغەمبەرلەرنىڭ باشتىن كەچۈرگەنلىرى، زامانىۋى دەۋردىكى جاھىلىيەت ۋە ئاخىرىدا رەھىم بىلەن مەغپىرەت ھەققىدە توختىلىمىز. بىرىنچى قىسىم. رەب ۋە تەربىيە. يەنى ئىلاھىي تەربىيەنىڭ ئاساسى. كۆپچىمىز رەب دېسە، يەنى پەقەتلا ئاسمانلاردىكى يىراق بىر ياراتقۇچى يادا ئىگە دەپلا ئويلىمىز دەيمىز، شۇنداققۇ؟ ئەمما ئەمەلىيەتتە رەب دېگەن سۆزنىڭ يىلتىزىندا بەك ئاكتىپ بىر مەنا بار. يەنى ئوزۇقلاندۇرغۇچى، ئۆستۈرگۈچى ۋە ئەڭ مۇھىمى تەربىيە قىلغۇچى دېگەنلىكتۇر. دېمەكچىمەنكى، بۇ يەردىكى رەب بىزدىن يىراق بىر زات ئەمەس، بەلكى بىزنىڭ كۈندىلىك ھاياتىمىزدىكى ۋەقەلەرنى دەل بىزنىڭ روھىي جەھەتتە ئۆسۈپ يېتىلىشىمىز، يەنى تەربىيەلىنىشىمىز ئۈچۈن قورال سۈپىتىدە ئىشلىتىدىگەن ئەڭ يېقىن بىر يېتەكچىدۇر. بۇنى تېخىمۇ ياخشى چۈشىنىش ئۈچۈن مۇنۇ نۇقتىغا بىر قاراڭ. ئىسلامدىن ئىلگىرىكى قەدىمكى ئەرەب تىلىندە ئىسلام دېگەن سۆز ئەسلى نېمە مەنىدە ئىدى، بىلەپسىزمۇ؟ ئۇ بىر قەرزنى قەرز بەرگۈچىگە ئۆز رازىلىقى بىلەن خۇشال ھالدا تولۇق قايتۇرۇش دېگەن مەنىنى بىلدۈرەتتى. بۇ نېمە دېگەن گۈزەل ئوخشىتىش، ھە؟ يەنى ھەقىقىي ئېتىقاد، بىز ئېلىۋاتقان ھەر بىر تىنىقىمىزنىڭمۇ ياراتقۇچىمىز ئالدىندىكى بىر قەرز ئىكەنلىكىنى تونۇپ يېتىش دېگەنلىكتۇر. بىزنىڭ تەسلىمىيىتىمىز دەل مۇشۇ قەرزنى بىلىش ۋە ئۇنى قوبۇل قىلىشتىن باشلىنىدۇ. İkinci kısım, sınavların hakiki manası. Burada biz kıyınçılıklara olan aşikona köz qarışımızını özgertiriz. ھەممىمىزنىڭ كۈندىلىك تۇرمۇشىندا ئازدۇر-كۆپتۇر غەم-ئەندىشىلىرى بار، ئەلۋەتتە. بەلكىم پۇل بولمىغىنىڭىزدىن زىيان تارتىۋاتقانسىز ياكى سالامەتلىكىڭىز ياخشى بولمايۋاتقاندۇر. ھەتتا ئەتراپىڭىزدىكى چىقىش قىلىپ بولمايدىغان كىشىلەر ياكى سىزنى قىيناۋاتقان جاھىل بالىلىرىڭىزمۇ بولۇشى مۇمكىن. ئەمما بىز بۇلارنى پەقەتلا ئاۋارىچىلىك دەپ ئويلايمىز. ئەسلىندە بۇلارنىڭ ھەممىسى خۇدانىڭ سىزنىڭ روھىڭىزنى يۈكسەلدۈرۈش ئۈچۈن دەل سىزگە خاس لايىھەلىگەن مەخسۇس تەربىيە دەرسلىرىدۇر. سىز دۇچ كەلگەن ھەر بىر كرىزىس ئەمەلىيەتتە ئۆسۈپ يېتىلىشىڭىز ئۈچۈن بېرىلگەن بىر پۇرساتتىن ئىبارەت. شۇڭا مەندە سىزگە مۇنداق بىر سوئال بار. ئوبدان ئويلىنىپ باقىڭ. نېمە ئۈچۈن بىز بىرەر قىيىنچىلىققا ئۇچرىساق، دەرھاللا بۇنى «ۋاي، خۇدايىم مېنى جازالىماقتا ئولۇ» ياكى «مەن شۇنداق تەلەيسىز» دەپ پەرەز قىلارىز يو، لېكىن بۇنى خۇدانىڭ بىزگە يېقىندىن كۆڭۈل بۆلۈۋاتقانلىقىنىڭ بىر ئىسپاتى دەپ قارىمايمىز؟ غەرىب-دە، شۇنداقمۇ؟ بۇ ھەقتە پەيغەمبىرىمىزنىڭ بىر ساھابىسىنىڭ بەك بىر قىزىقارلىق، شۇنداقلا چوڭقۇر مەنىلىك بىر ۋەقەسى بار. ئۇ كىشى ئايالى بىلەن بىرلە ئۇدا 6 ئاي ھېچقانداق قىيىنچىلىققا، كېسەلگە ياكى دەردكە ئۇچرىمايدۇ. شۇنىڭ بىلەن ئۇ نە دەيدۇ بىلەمسىنىز؟ ئۇ، «ئەجەبا خۇدا بىزنى ئۇنتۇپ قالدىمۇ؟» دەپ قاتتىق ئەنسىرەپ كېتىدۇ. دەل مۇشۇ گەپنى قىلىشىۋاتقاندا توساتتا ئايالى پەشتاقتىن يىقىلىپ چۈشىدۇ. شۇ چاغدا ھېلىقى كىشى تەرەددۇت قىلماستىن، «ئەلھەمدۇلىللا، خۇدا بىزنى يەنە ئەسلىدى» دەيدۇ. كۆردىڭىزمۇ؟ بېشىڭىزغا كەلگەن قىيىنچىلىق ئەمەلىيەتتە سىزنىڭ ياراتقۇچىڭىزنىڭ دىققىتىندە ئىكەنلىكىڭىزنى، ئۇنىڭ سىزنى ئۇنتۇپ قالمىغانلىقىنى كۆرسىتىدۇ. ئۈچىنچى قىسىم. پەيغەمبەرلەرنىڭ سىناقلىرى. كېلىڭ، بۇنى تارىختىكى ئەڭ تاللانمىش زاتلارنىڭ ھاياتىندىن ئىسپاتلايىپ كۆرەيلىم. بۇنى ھەزرىتى يۈسۈفنىڭ ھاياتىندىن بەك ئېنىق كۆرەلەيمىز. قاراڭ، ئۇنىڭ ياشلىقىدا قارداشلىرى تەرىپىدىن قۇدۇققا تاشلىنىشى، كېيىن قۇل بازىرىدا سېتىلىشى، ئاندىن يىللاپ-يىللاپ ھەقسىز يەرگە زىنداندا يېتىشى. بىر قارىماققا بۇنلارنىڭ ھەممىسى ئارقا-ئارقىدىن كەلگەن ئاغىر پاجىئالار. شۇنداقمۇ؟ لېكىن ئەمەلىيەتتە سىرتتا قاراپ پاسقا چۆككەندەك كۆرۈنگەن بۇ قەدەملەرنىڭ ھەر بىرى ئاسلىندا يۈسۈف ئەلەيھىسسالامنىڭ روھىنى تەربىيەلەپ يۇقىرىغا كۆتۈرۈش ئۈچۈن ئىنتايىن ئىنچىكىلىك بىلەن لايىھەلەنگەن ئىلاھىي پىلان ئىدى. شۇ قۇدۇق بولمىمىش بولسا، شۇ زىندان بولمىمىش بولسا، ئۇ مىسىرغا سۇلتان بولالاممىتى؟ ئەلۋەتتە يوق. ھەزرىتى مۇسانىڭ ئەھۋالىمۇ ئوخشاشلا. مەديەندىكى بىر بۇلاق بويۇندا ئۇ مۇتلەق نۆل نۇقتىسىدا چۈشۈپ قالماندا. ئويلاپ باقىڭ، قۇدرەتلىك مىسىر شاھزادىسى بولغان ئۇ زات، ئەمدى كېچىچە قاچىپ ھېرىپ چارچىغان، ئاچ، يەنە كېلىپ ئارقىسىندىن قوغلاۋاتقان دۈشمىنى بار بىر مۇساپىرگە ئايلانماندا. شۇ ۋاقىتتا ئۇ پەقەتلا «پەرۋەردىگارىم، ماڭا ئەتا قىلىدىغان ھەرقانداق ياخشىلىقىڭغا موھتاجەم» دەپ يالۋۇرلاندى. بۇنىڭدىن شۇنى ئېنىق كۆرەلەيمىزكى، ھەتتا ئەڭ سۆيۈملۈك، ئەڭ يۈكسەك پەيغەمبەرلەرمۇ ئاخىرى غەلىبىگە ئېرىشىشتىن بۇرۇن ئەڭ ئاغىر ۋە قاتتىق تەربىيەلەردىن ئۆتكەن. تۆتىنچى قىسىم، زامانىۋى جاھىلىيەت. ئەمدى بۈگۈنكى دەۋردىكى ئەڭ چوڭ زىددىيەتكە قايتىپ كېلەيلى. مەنبەيىمىزدە بايان قىلىندىغىندا، بۈگۈنكى كىشىلەرنىڭ، يەنى زامانىۋى جاھىلىيەتنىڭ مۇنداق بىر قىزىق ۋە زىددىيەتلىك پسىخولوگىيەسى بار. سول تەرەپكە قارىسىڭىز، ئۇلار خۇدانى ئاسمان-زېمىننى، يۇلتۇزلىرى ياراتقان، ئۇلۇغ ۋە يىراقتاكى بىر ياراتقۇچى دەپ قوبۇل قىلىشتا ھېچبىر مەسىلە كۆرمەيدۇ. ئەمما ئوڭ تەرەپكە قارىسىڭىزچۇ؟ ئەگەر خۇدا بىزىم گۈندەلىك ئىشلىرىمىزە، پۇل قازانمىمىزا، سىياسىتىمىزە، قىساسى رېئال تۇرمۇشىمىزا ئارىلىشاجاق بىر رەب ئولۇر دېسىڭىز، ئونلار بۇنۇ دەرھال تەكەببۇرلۇقلا رەت قىلىنۇ. بۇ ھەقتىكى مۇنۇ نەقىل ھەقىقەتەن دەل جايىغا تەگكەن. مەنبەدە شۇنداق دېيىلىدۇر: خۇدانى تىجارەتكە، سىياسەتكە ئارىلاشتۇرما. ئەگەر ئۇنداق قىلغۇڭ بار ئىكەن، ئۇنداقتا بېرىپ ئۆزۈڭگە خۇدا ياراتمىغان باشقا بىر ماكان تېپىپ ياشا. راست شۇنداق ئەمەسمۇ؟ خۇدانى ئۆزى ياراتقان مۇشۇ كائىناتتان، ئۆزى بەرگەن ھاياتتان سۈرگۈن قىلىشقا، قوۋلاپ چىقىرىشقا ئۇرۇنۇش بۈگۈنكى زامان كىشىلىرىنىڭ ئەڭ چوڭ ۋە ئەڭ ئەقىلگە سىغمايدىغان بىمەنىلىكىدۇر. بەشىنچى قىسىم، رەھىم ۋە مەغپىرەت. بۇ دەل بىزىم ئاخىرقى ۋە ئەڭ گۈزەل يەكۈنىمىز. بەلكى مۇشۇ يەرگە كەلگەندە كۆڭلىڭىزگە مۇنداق بىر سوئال كېلىشى مۇمكىن. خوپ، ماقۇل. بىزىم رەببىمىز شۇنچىلىق رەھىم-شەپقەتلىك، شۇنچە مېھرىبان ئىكەن، ئۇنداقتا نېمە ئۈچۈن بىزنى تەربىيەلەۋاتقاندا باشىمىزغا كەلگەن بۇ كۈلپەتلەر، بۇ سىناقلار بەزىدە شۇنچە قاتتىق، شۇنچە ئازابلىق بولىدۇ؟ جاۋابى بەكلا ئاددىي ھەم بەكلا تەسىرلىك. خۇدا بىزنى دەل ئاشۇ مېھرىبان ۋە كەچۈرۈمچى بولغانلىقى ئۈچۈن شۇنداق تەربىيەلەيدۇ. ئويلاپ بېقىڭ، مۇكەممەل ۋە نۇقسانسىز بىر مەخلۇقاتنىڭ تەربىيەلىنىشكە ھېچقانداق ھاجىتى يوق. لېكىن بىزدەك خاتا قىلىدىغان نۇقسانلىق ئىنسانلارنىڭ ئۇ گۈزەل جەننەت ماكانىغا يېتىشى ئۈچۈن بۇ تەربىيەگە ئۇ شۇ قەدەر جىددىي، شۇ قەدەر چارىسىز ئېھتىياجى بار. بۇنى مەنبەيىمىزدە بېرىلگەن مۇنۇ ئوخشىتىشتىن بەكرەك ياخشى چۈشەندۈرۈپ بېرەلەيدىغان باشقا گەپ يوقتۇر. دوزاخ پەقەتلا بىر ئازاب ۋە جازا ئورنى ئەمەس، بەلكى بۇ دۇنيادا ئاشۇ ئىلاھىي تەربىيەنى، يەنى قەلبىنى داۋالاشنى رەت ئەتكەن روھلار ئۈچۈن ئاخىرەتتە تەييارلانمىش بىر روھىي جىددىي قۇتقۇزۇش بۆلۈمىدۇر. بۇ ھەقىقەتەن ئادەمنى تىترىتىدىغان، ئادەمنىڭ ئېسىدىن چىقمايدىغان بىر مېتافورا. شۇنداقمۇ؟ تارىخقا نەزەر سالىدىغان بولساق، ھەزرىتى ئادەم، نۇھ، ئىبراھىم، يۈسۈف، مۇسا ئەلەيھىسسالاملار، بۇلار پۈتۈنلەي ئوخشىمايدىغان دەۋرلەردە ياشىغان، پۈتۈنلەي پەرقلىق قىيىنچىلىقلارغا دۇچ كەلگەن. ئەمما ئۇلارنىڭ ھەممىسىدە بىر ئورتاقلىق بار ئىدى. ئۇلار شۇ سىناقلار ئالدىدا ئامالسىز قالغاندا، ھەممىسى بىردەك ئۆزلىرىنىڭ رەببىگە ئوخشاشلا بىر ئۇسۇلدا نىدا قىلغان. ئۇلار ئۆزلىرىنىڭ شۇ ئىلاھىي تەربىيەگە قانچىلىك موھتاج ئىكەنلىكلىرىنى چوڭقۇر تونۇپ يەتكەچكە، رەببىنىڭ ئۆزلىرىنى ئۆز ھالىنە قويۇۋەرمىسىنى تەلەپ قىلىپ مۇنداق يالۋۇرغان: ئەي رەببىمىز، بىز ئۆزىمىزگە زۇلۇم قىلدۇق. ئەگەر سەن بىزنى كەچۈرمىسەڭ ۋە بىزگە رەھىم قىلمىساڭ، چوقۇم زىيان تارتىدىغانلاردىن بولۇپ قالىرىز. ئۇلار ئەڭ سۆيۈملۈك بەندىلەر تۇرۇپ مۇشۇنداق دېگەن يەردە بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ شۇنداق، مەن سىزنى ئەڭ ئاخىرىدا مۇشۇ سوئال بىلەن يالغۇز قالدۇرماقچىمەن. ئەمدى كېيىنكى قېتىم ھاياتىڭىزدا بىرەر ئېغىر كۈن، قىيىنچىلىق ياكى كېسەللىك پەيدا بولغاندا، سىز ئۇنى يەنىلا دۈمبىڭىزدىكى بىر قارا يۈك، بىر ئېغىر جازا دەپ كۆرەمسىنىز؟ ياكى بولمىسا، دەل شۇ دەقىقىنىڭ رەببىڭىزنىڭ مەخسۇس سەن ئۈچۈنلا لايىھەلىگەن، سىزنى ياخشى كۆرگەنلىكى ئۈچۈن بەرگەن مېھرىبانلىق بىلەن تولغان بىر تەربىيە پۇرسىتى دەپ قوبۇل قىلامسىنىز؟ بۇ يېڭىچە كۆز قاراش ھاياتىڭىزنى پۈتۈنلەي ئۆزگەرتىۋېتەلەيدۇ. كېيىنكى چۈشەندۈرۈشىمىزگىچە ئامان بولۇڭ. مۇشۇ مەنبەلەرنى ئانالىز قىلىپ چۈشەندۈرىدىگەن پروگراممىمىزغا خۇش كەپسىز. ھەممىمىز ھاياتىمىزدا بەزەندە بەك ئېغىر كۈنلەرنى باشتىن كەچۈرىمىز. شۇنداققۇ؟ قىيىنچىلىق، يېقىنلىرىمىزنىڭ ساتقىنلىقلىرى ياكى يوقالتىش ئازابى دېگەندەك. كۆپىنچە چاغدا بىز بۇلارنى بىر خىل ئادالەتسىزلىك دەپ ئويلاپ قالىمىز. ئەمما بۈگۈن مۇستافا ئىسلامئوغلۇنىڭ سۆھبەت خاتىرىلىرىدىكى مەنبەلەرگە ئاساسلىنىپ، بۇ قىيىنچىلىقلارنىڭ ئارقىسىدا يوشۇرۇنغان، بىزنى ھەيران قالدۇرىدىغان پۈتۈنلەي باشقىچە بىر مەنانى بايقايمىز. مېنىڭچە، بۇ سىزنىڭ كۆز قارىشىڭىزنى پۈتۈنلەي ئۆزگەرتىۋېتىدۇ. ئۇنداقتا، قېنى بۇ تېمىغا ئىچكىرىلەپ كىرىپ باقايلى. مۇنۇ نۇقتىنى بىر ئويلاپ باقىڭ. سىز دۇچ كەلگەن قىيىنچىلىقلار، مەسىلەن، كىم بىلەندۇر بولغان ئېغىر زىددىيەت ياكى بىر قىممەتلىك نەرسىڭىزدىن ئايرىلىپ قېلىش، بۇلار ئەمەلىيەتتە سىزگە كەلگەن بىر جازامۇ؟ ياكى ئەكسىچە، ئىلاھىي ئىلتىپات ۋە ئالاھىدە دىققەتنىڭ بىر كۆرۈنۈشىمۇ؟ بىز كۆپىنچە قىيىنچىلىققا ئۇچرىساقلا، خۇدا مېنى ئۇنتۇپ قالدىمۇ قانداق دەپ ئويلاپ كېتىمىز. لېكىن بۈگۈنكى ئانالىزىمىزدە بۇنىڭ دەل ئەكسىچە ئىكەنلىكىنى، ھەتتا بۇنىڭ بىر خىل ئىمتىياز ئىكەنلىكىنى كۆرىمىز. بۇ بىزنى سىناۋلارنىڭ ھەقىقىي مەنىسىنى چۈشىنىشكە باشلاپ كىردى. زاتەن نېمە ئارقايىشلار بولۇۋاتىدۇ؟ مانا بۇ بۈگۈنكى ئانالىزىمىزنىڭ ئەڭ ئاچقۇچلۇق نۇقتىسى. قاراڭ، تەربىيە ۋە رەب دېگەن بۇ ئىككى سۆزنىڭ يىلتىزداش ئىكەنلىكىنى بىلەمىدىڭىز؟ ئەرەب تىلىندىكى ئاللاھنىڭ ئىسمى بولغان رەب پەقەتلا مۇتلەق بىر ياراتقۇچى دېگەننىلا ئەمەس، بەلكى تەربىيە قىلغۇچى، يېتىشتۈرگۈچى دېگەن مەنىنىمۇ بىلدۈرىدۇ. يەنى رەببىمىز بىزنى يارىتىپلا ئاندىن بىر چەتكە تاشلاپ قويمايدۇ. ئەكسىچە، بىزنى ھاياتتىكى تۈرلۈك نېمەتلەر ۋە ئەلۋەتتە قىيىنچىلىقلار ئارقىلىق ئۈزلۈكسىز تەربىيەلەيدۇ، بىزنى كامالەتكە يەتكۈزىدۇ. ئۇنداقتا رەببىمىز بىزنى قايسى قوراللار ئارقىلىق تەربىيەلەيدۇ دەپ ئويلارسىز؟ بەلكىم سىز ھەر كۈنى ئۇچرايدىغان شۇنچىلىك ئاددىي ئىشلار ئارقىلىق بولۇشى مۇمكىن. مىسالەن، پۇل-بايلىق، ئادەملەر ئارىسىندىكى زىددىيەتلەر، ھەتتا بالا تەربىيەلەشمۇ بۇ تەربىيە قورالى. مەنبەدە ھەزرىتى ئەبۇ بەكرنىڭ بىر قىسسىسى تىلغا ئېلىنىيور. ئۇ ئۆزى ياردەم قىلىپ باقىۋاتقان مىستاھ ئىسىملىك بىر تۇغقانىنىڭ قىزى ئائىشەگە تۆھمەت قىلغانلارغا قوشۇلۇپ كەتكەنلىكىنى بىلىپ، ئۇنىڭغا قايتا ياردەم قىلمازلىققا قەسەم قىلىيور. لېكىن ئاللاھ بۇنىڭ توغرا پوزىتسىيون ئەمەسلىكىنى بىلدۈرۈپ، ئايەت چۈشۈرگەندە، ئۇ دەرھال تەۋبە ئېلىپ، ياردىمىنى ھەسسىلەپ بېرىدۇ. مانا بۇ تەربىيە. يەنە بىر قىزىق مىسال، سىز بەك شوخ بىر بالىڭىزنى مەن تەربىيەلەۋاتىمەن دەپ ئويلايسىز، ئەمما سەۋر-تاقىتىڭىزنى سىناۋاتقان شۇ بالا ئارقىلىق ئەمەلىيەتتە ئاللاھ سىزنى تەربىيەلەۋاتقان بولىدۇ. قىزىقارلىق، شۇنداقمۇ؟ بۇ ئەھۋال بىزنى دۇنيانى چۈشىنىشتىكى ئىككى ھايىل قىلىق پەرقلىق قاراشقا ئېلىپ كېلىدۇ. يەنى ئىناقلىق ۋە پاجىئە. بۇ مەنبە غەرب بىلەن ئىسلام دۇنياسىنىڭ قارىشىدىكى پەرقنى ناھايەت ئېسىل يورۇتۇپ بېرىدۇ. غەرب ئەدەبىياتى ۋە فەلسەفىسىندە قەدىمكى يۇنان ئەپسانىلىرى ۋە خرىستىيان دىنىنىڭ تۇغما گۇناھ قارىشىنىڭ تەسىرى بىلەن دۇنيايا بىر خىل پاجىئە نەزىرىندە قارىلىدۇ. يەنى ئىنسان بىلەن تەنرى ئوتتۇرىسىندا تۇغما بىر توقۇنۇش بار، ئىنسان ئۆز گۇناھىنىڭ زابىنى تارتىۋاتىدۇ دەپ قارايدۇ. ئەمما ئىسلام نۇقتىئىنەزىرىندە ئۇنداق بىر پاجىئە تۇيغۇسى يوق. ئۇنىڭ ئورنىدا ئىناقلىق بار. ئىنسان خاتالاشسام، تەۋبە قىلىش ئارقىلىق رەببى بىلەن بولغان مۇناسىۋىتىنى قايتا ئوڭشايدۇ ۋە ھەتتا بۇرۇنقىدىندىمۇ يۇقىرى دەرىجىگە كۆتۈرۈلىدۇ. يەنى تەۋبە قىلىش دېگىنىمىز بىر خىل جازا ئەمەس، بەلكى ئاللاھنىڭ رەبلىكىنىڭ بىر نامايەندىسىدۇر. خۇددى يىقىلغان بالىسىنى يۆلەپ تۇرغۇزغانغا ئوخشاش بىر مېھىر-شەپقەتتۇر. ئەمدى بۇ ئوقۇما ئەمەلىيەتتە قانداق ئىسپاتلايمىز؟ بۇنىڭ ئۈچۈن پەيغەمبەرلەرنىڭ ھاياتىدىكى ئىلاھىي تەربىيەگە قارايمىز. ھەزرىتى يۈسۈف پەيغەمبەرنىڭ باشىدىن كەچۈرگەن مۇسافىسىنى بىر كۆز ئالدىمىزغا كەلتۈرۈپ باقايلى. بىرىنچى قەدەمدە ئۆز قېرىنداشلىرى تەرىپىدىن رەھىمسىزلەرچە قۇدۇققا تاشلىنىدۇ. ئاندىن قۇل بولۇپ سېتىلىپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ناھەق تۆھمەتكە ئۇچراپ، زىندانغا تاشلىنىدۇ. سىرتتىن قارىغاندا بۇ پەقەتلا ئازاب ۋە ئادالەتسىزلىكتەك بىلىنىدۇ، شۇنداقمۇ؟ ئەمما ئاخىرىدا نېمە ئىش بولىدۇ؟ ئۇ مىسىرغا سۇلتان بولىدۇ. دېمەكچى بولغىنىم، ئۇ قۇدۇققا ۋە زىندانغا تاشلانمىمىش، بەلكى رەببىنىڭ تەربىيە مەكتىپىگە كىرگەن. ئۇ باشتىن كەچۈرگەن ھەر بىر ئازابلىق باسقۇچ ئۇنى سۇلتان بولمىشقا، ئۇلۇغ بىر پەيغەمبەر بولمىشقا تەييارلىغان ئىلاھىي بىر دەرسلىك ئىدى. مەنبەدىكى يەنە بىر ئانالىز ئىنتايىن چوڭقۇر ۋە تەسىرلىك. زالىم پادىشاھ نەمرۇد، ھەزرىتى ئىبراھىمنى ۋە ئۇنىڭ ئىمانىنى غايەت زور ئوتقا تاشلاپ كۆيدۈرۈۋەتمەكچى بولغاندا، شۇ بىر نۇقتانى بىلمىيوردۇ. سىزنى يۇتۇۋېتىشكە تەييارلانغان شۇ غەزەپلىك ئوتنىڭمۇ بىر رەببى بار. ئوت رەببىنىڭ ئەمرى بولمىسا، ھېچ كىمسىنى كۆيدۈرەلمىيور. بۇنىڭدىن بىز شۇنى ھېس قىلالمايمىزكى، بۇ دۇنيادا بىزنى قورقۇتىدىغان، بىزگە ئازاب بېرىدىغان بارلىق ئوتلار ۋە قىيىن سىناقلار پەقەتلا ئاللاھنىڭ بىزنى تەربىيەلەشتىكى ۋاسىتىلىرىدىن ئىبارەت. ئۇلارنىڭ ھەممىسى رەببىمىزنىڭ كونتروللۇقىدا. ئۇنداقتا، بۇنداق گۈزەل بىر ئىلاھىي رەبلىكنى، يەنى تەربىيەنى زادى كىملەر ۋە نېمە ئۈچۈن رەت قىلىيور؟ ئىنكار قىلىشنىڭ نېگىزىگە قارايدىغان بولارساق. تارىخقا نەزەر سالىدىغان بولساق، كىشىنى ھەيران قالدۇرىدىغان بىر ئورتاقلىقنى كۆرىمىز. پىرئەۋندىن تارتىپ، مەككە مۇشرىكلىرى، ھەتتا بۈگۈنكى زامانىۋى سېكۇلارىزمچىلارغىچە بولغان ئىنكارچىلارنىڭ ئاساسلىق مەسىلىسى بىر ياراتقۇچىنى ئىنكار قىلىش ئەمەس ئىدى. مەككە مۇشرىكلىرىدىنمۇ ئاسمان زېمىننى كىم ياراتتى دەپ سورىسا، ئاللاھ دەيدىدى. ئۇلارنىڭ ھەقىقىي دەردى ئاللاھنىڭ رۇبۇبىيىتىنى، يەنى ئۇنىڭ رەبلىكىنى رەت قىلىش ئىدى. ئۇلار گوياكى، ئاللاھ بىزنى ياراتتى، ماقۇل، ئەمما بىزنىڭ تىجارىتىمىزگە، سىياسىتىمىزگە، كۈندىلىك تۇرمۇشىمىزغا ئارىلاشمىسۇن، بىزنى تەربىيەلىمىسۇن، ئۆزىمىز بىلگەنچە ياشايلى دەيدىدى. يەنى خۇدانى پەقەت مەسچىتكە بەند قىلىپ قويۇپ، شەخسىي ھاياتتىن سىقىپ چىقىرىشنى خالايدۇ. مەسىلە دەل مۇشۇ يەردە. ئەگەر بۇ ئىلاھىي تەربىيەنى تولۇق چۈشەنسەك، شەخسىي ئازابلىرىمىزغا بولغان كۆز قارىشىمىز پۈتۈنلەي ئۆزگىرىدۇ. بۇ دەردنىڭ دەرمان بولۇشىدۇر. شۇڭا ئەڭ مۇھىم نۇقتا شۇكى، ھېلىقى مەشھۇر مىسرادا ئېيتىلغاندەك، «دەردىمگە دەرمان ئىزدەيتتىم، دەردىم مانا دەرمان ئىكەن.» بىز دۇنيادا دۇچ كەلگەن تۈرلۈك خاپىلىكلەر، ئېغىر كېسەللىكلەر ياكى يوقىتىشلارنى بىر خىل بالايىئاپەت دەپ قارايمىز. ئەمەلىيەتتە بولسا، ئۇلار بىزنىڭ روھىمىزنى تازىلايدىغان ۋە بىزنى يۇقىرى مەرتىۋىگە كۆتۈرىدىغان شىفالىق دورىغا ئوخشايدۇ. بىز ئۇ ئاچچىق دورىنى پەقەتلا ئىچكىمىز كەلمەيدۇ. كىممۇ شۇنداق؟ شۇنداقمۇ؟ ئەمما دەل شۇ ئاچچىق دورىنىڭ بىزنىڭ ئەڭ چوڭ دەرمانىمىز ئىكەنلىكىنى كېيىن ئاندىن تولۇق چۈشىنىپ يېتەمىز. بۇنى تېخىمۇ ئېنىق ۋە تېخىمۇ چوڭقۇر چۈشىنىش ئۈچۈن مەككە دەۋرى بىلەن مەدىنە دەۋرىنى سېلىشتۇرۇپ باقايلى. بىز كۆپىنچە مەككە دەۋرىنى پەقەتلا مۇسۇلمانلار ئېغىر زۇلۇم ۋە قىيىن-قىستاقلارغا ئۇچرىغان بىر جاپا-مۇشەققەت مەزگىلى دەپلا ئويلايمىز. ئەمما مەنبە بىزگە شۇنى ئەسكەرتىدۇكى، مەككە ئەمەلىيەتتە بىر تەربىيە مەكتىپى ئىدى. بىر جاپا مەكتىپى. ئەگەر شۇ جاپالىق تەربىيە مەكتىپى بولمىغان بولسا، مۇسۇلمانلار كېيىنكى غەلىبىلىك بولغان مەدىنە دەۋرىگە، يەنى شۇ شانلىق ئوقۇش پۈتتۈرۈش نەتىجىسىگە قەتئىيەن ئېرىشەلمىگەن بولاتتى. دېمەك، قىيىنچىلىق باسقۇچىنى باشتىن كەچۈرمەي تۇرۇپ، كامالەتكە يەتكىلى بولمايدۇ. بۇ بىزنى مەنبەدىكى ئەڭ تەسىرلىك قىسىمغا باشلاپ كېلەچەك. پەيغەمبەرلەر ئەڭ قىيىن ئەھۋالدا قالدىغىندا قىلدۇقلىرى تەسلىمىيەت دۇئالىرى. ھەزرەتى مۇسا پەيغەمبەرنىڭ مەديەن قۇدۇغى بويىدىكى شۇ نىداسىنى بىر ئاڭلاپ باقىڭ. ئۇ مىسىردىن قېچىپ، قورقۇنچ ئىچىندە، ئاچ-يالىڭاچ ھالدا قولىدىكى بارلىق نەرسىسىندىن ئايرىلىپ، مەديەنگە يېتىپ كېلىيور. يەنى ئۇ ئۆز ھاياتىنىڭ دەل نۆل نۇقتىسىنا چۈشۈپ قالىيور. شۇ ئاغىر ۋاقىتتا ئۇ زارلىنىپ شىكايەت قىلمىيور، ئاھ ئۇرمىيور. ئۇ پەقەت رەببىنە يۈزلىنىپ، «ئى رەببىم، سەن بانا چۈشۈرەبىلەجەگىن ھەر قانداق ياخشىلىققا مەن بەكلا موھتاجمەن» دەر. پۈتۈنلەي رەببىنىڭ تەربىيەسىنە، مېھرىبانلىقىنا ئۆزىنى تاپشۇرۇيور. مانا بۇ ئەڭ قىيىن پەيتتىكى ھەقىقىي تەسلىمىيەت. يەنە بىر مىسال تېخىمۇ يۈرەكنى لەرزىگە سالىيدۇ. ھەزرەتى مۇھەممەد ئەلەيھىسسالام تائىف ھالقى تەرىپىندىن رەت قىلىنىپ، تاشلىنىپ، بەدىنىندىن قانلار ئاقىپ كەتكەن شۇ ئەڭ قىيىن مىنۇتتا رەببىگە مۇنداق دەپ يالۋۇرىدۇ: «ئى رەببىم، مېنى كىملەرگە تاشلاپ قويىسىز؟ ئەگەر سىز مەندىن نارازى بولماسسىڭىز، مەن بۇ تارتقان جاپالىرىما قىلچە پەرۋا قىلمايام. مەن پەقەت سىزىن يۈزىڭىزنىڭ نۇرىنا سېغىنىمەن.» بىر ئويلاپ باقىڭا، شۇنچە ئاغىر جىسمانىي ۋە روھىي ئازاب ئىچىندە تۇرۇپمۇ، ئۇ رەببىنىڭ تەربىيەسىنە تولۇق بويسۇندى ۋە پەقەت ئاللاھنىڭ ئۇنىڭدىن رازى بولۇشىنىلا تىلىدى. بۈگۈنكى بۇ مەنبە ئانالىزىمىزنى مۇنداق بىر سوئال بىلەن ئاخىرلاشتۇرماقچىمەن. سىز ھازىر تارتىلىۋاتقان ئازابلىق ئوقۇبەتلەر ئەمەلىيىتىندە سىزىن شىفايىڭىزمىدۇ؟ ئەمدى سىز ئۆز ھاياتىڭىزغا، بېشىڭىزغا كەلگەن قىيىنچىلىقلارغا ۋە تۆككەن كۆز ياشلىرىڭىزغا قايتىدىن يېپيېڭى بىر نەزەر سېلىپ باقىڭ. ئۇلار سىزنى يىقىتىش ياكى ۋەيران قىلىش ئۈچۈن ئەمەس، بەلكى سىزنى ئۆستۈرۈش، سىزنى كامالەتكە يەتكۈزۈش ئۈچۈن رەببىڭىز تەرىپىدىن ئەۋەتىلگەن بىر مۇھەببەت ۋە تەربىيە پۇرسىتى بولۇشى مۇمكىنمۇ؟ بۇ ھەقتە چوڭقۇر ئويلىنىپ بېقىشىڭىزنى تەۋسىيە قىلىمەن. ۋاقتىڭىزنى چىقىرىپ بىزگە ھەمراھ بولدىڭىزلا رەھمەت. كېيىنكى قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكۈچە ئامان بولۇڭ. ئەسسالامۇ ئەلەيكۇم كۆپچىلىك. بۈگۈنكى ئانالىز قىلىپ چۈشەندۈرۈشىمىزگە خوش گەلدىنىزلەر. بۈگۈن بىز بىرلىكتە ئىسلام فەلسەفىسىندىكى ئىنتايىن چوڭقۇر، شۇنداقلا ھەممىمىزنىڭ ھاياتىنا بىۋاسىتە چېتىلىدىغان بىر ئۇقۇم، رەبكە ئوقۇما ھەققىندىكى مەنبەلەر ئۈستىدە توختىلايجاز. بۇ چۈشەندۈرۈش ئارقىلىق بىز ھاياتتىكى قىيىنچىلىقلارغا ۋە دۇچ كېلىدىغان ئېغىر سىناقلارغا بولغان كۆز قارىشىمىزنى پۈتۈنلەي يېنىلەيمىز. تەييارمىسىز؟ قېنى، باشلىدۇق. ئاۋۋال بىر ئاز زىددىيەتلىك بىر مەسىلىنى ئويلاپ باقىڭ. بىرىسىنى يېدىرىر ئىچىرىر، ھەممە جەھەتتىن ياردىم قىلىپ باقسىڭىز، لېكىن كۈنلەرنىڭ بىرىدە ئۇ ئادەم ئائىلىڭىزگە ئەڭ ئاغىر، ئەڭ قەبىھ تۆھمەتلەرنى قىلسا، زاتى قانداق قىلاتتىڭىز؟ بەلكىم بەك ئاچچىقىڭىز كېلىپ، ئۇنىڭ بىلەن بولغان ئالاقىنى پۈتۈنلەي ئۈزەتتىڭىز، شۇنداققۇ؟ تارىختا دەل مۇشۇنداق ئىش ھەزرىتى ئەبۇ بەكرنىڭ بېشىغا كەلگەن ئىكەن. ئېكراندىكى «بايلىق ئاسلىدا بىر تەربىيەلەش قورالىدۇر» دېگەن مۇشۇ قاراشمۇ دەل ئاشۇ ۋەقەدىن كېلىپ چىققان. مەنبەلەرگە قارىساق، ھەزرىتى ئەبۇ بەكرمۇ دەسلەپتە بۇ ئىشقا قاتتىق غەزەپلەنگەن، ئەلۋەتتە. ئەمما كېيىن بۇ ۋەقەنىڭ پەقەت ئىلاھىي بىر سىناق ئىكەنلىكىنى تونۇپ يەتكەندە، قاراڭ، ئۇ ياردىمى توختىتىش ئۇ ياقتا تۇرسۇن، ئاشۇ كىشىگە قىلىدىغان ياردىمىنى ئىككى ھەسسە ئاشۇرۇشقا ۋەدە بەرگەن. ئادىمى ھەيران قالدۇرۇيۇ، ھە؟ ئۇنداقتا بىز دائىم تىلغا ئالىدىغان بۇ رەب دېگەن سۆزنىڭ ئەسلى مەنىسى زادى نېمە؟ كۈندىلىك ھاياتىمىزدا ئۇ قانداق رول ئوينايدۇ؟ بىلىسىنىزمۇ، مەنبەدىكى ئىزاھات بويىچە رەب دېگەن سۆز بىزنى ھاياتلىق كەچۈرمىشلىرى ئارقىلىق ئاكتىپلىق بىلەن تەربىيەلەيدىغان، تۈزەيدىغان ۋە يۈكسەلدۈرىدىگەن زات دېگەنلىك بولىدۇ. يەنى بۇ ئاددىيگىنە پاسسىپ بىر ئىسىم ياكى ئۇنۋان ئەمەس، بەلكى بىر ھەرىكەت، بىر جەريان. دېمەكچىمەنكى، بايلىق باشقۇرۇشتىن تارتىپ، ھەتتا بالا تەربىيەلەشتىكى ھېرىپ چارچاشلار، باش ئاغرىقلىرىنىڭ ھەممىسى، ھەقىقەتەن ھەممىسى ئەسلىندە ئىلاھىي بىر تەربىيە ئۇسۇلى دەپ قارىلىدىكەن. بىز ئۆز بالامنى تەربىيەلەۋاتىمەن دەپ ئويلايمىز، ئەمما بۇ پەلسەپە بويىچە ئەمەلىيەتتە ياراتقۇچى شۇ بالىڭىزدىكى قىيىنچىلىقلار ئارقىلىق سىزنى، يەنى روھىڭىزنى تەربىيەلەۋاتقان بولىدۇ. شۇنداق، بىز كۈندىلىك ھاياتتا دۇچ كېلىدىغان، بىز دائىم بەلاھابات ياكى سىناق دەپ ئاغرىنىدىغان ئىشلەرگە باشقىچە بىر نۇقتىدىن قاراپ بېقىشىمىز توغرا كېلىدۇ. كېسەللىك بولسۇن، تۇيۇقسىز پۇلدان قۇرۇق قېلىش دەمسىز، نامراتلىق، ئادەملەر ئوتتۇرىسىندىكى جېدەل-ماجىرالار، ھەتتا ئىچكى دۇنيامىزدىكى سەۋەبسىزلا بولىدىغان شۇ بىر بىئاراملىقلارمۇ؟ بۇلارنىڭ ھېچقايسىسى بۇ دۇنيا قارىشىندا بىر جازا ئەمەس. يوق، قەتئىي جازا ئەمەس. ئەكسىچە، بۇ قىيىنچىلىقلار بىزنىڭ روھىي جەھەتتىن يۈكسىلىشىمىز ئۈچۈن قۇرۇلغان ئالاھىدە بىر تەربىيەلەش سىنىپىنا ئوخشايدۇ. يەنى بۇ نەرسىلەر ياراتقۇچىنىڭ بىزنى ھەرگىز ئۇنتۇپ قالمىغىنىنىڭ، شۇنداقلا بىزنىڭ تەرەققىياتىمىزدىن بىۋاسىتە ئاكتىپ شۇغۇللىنىۋاتقانلىقىنىڭ روشەن بەلگىسى ئىكەن. بۇ نۇقتىنى تېخىمۇ ياخشى چۈشىنىش ئۈچۈن بىز يەنە بىر قىزىقارلىق يۆنىلىشكە، يەنى تىل ۋە سۆزلەرنىڭ يىلتىزىنا بىر قاراپ باقالىم. قاراڭغى، بۇ يەردە بەك بىر قىزىقارلىق يېرى بار. قۇرئان كېلىشتىن ئىلگىرى ئارابلار ئارىسىندا ئىسلام دېگەن سۆزنىڭ مەنىسى نېمە ئىدى بىلەمسىنىز؟ بۇ پەقەتلا بىر قەرزنى، يەنى ھەقداردا قايتۇرۇشقا تېگىشلىك قەرزنى تولۇق ۋە ئۆز ئىختىيارلىقى بىلەن، ھېچقانداق قىستاشسىز، ھوشيارلىق بىلەن قايتۇرۇش دېگەننى بىلدۈرەتتى. بۇنىڭدىن بىللە دىن سۆزىنىڭ تومۇر مەنىسىمۇ دەل قەرز دېگەنلىككۇ. مەنبەدىكى بۇ تەھلىلگە ئاساسلانغاندا ئىسلام ۋە دىن ئۇقۇملىرىنى ئاتتىلاشتۇرساق، ياراتقۇچى ئالدىدىكى قەرزىنى چىن كۆڭلىدىن ئۆز ئىختىيارلىقىمىز بىلەن ئادا قىلىش دېگەن مەنە كېلىپ چىقىيور. ھوپ، ئۇنداقتا بىزنىڭ نېمە قەرزىمىز بار دەپ ئويلاپ قېلىشىڭىز مۇمكىن. ئويلىنىپ باقىڭ، بىز ئېلىۋاتقان ھەر بىر نەپەس، يۈرىكىمىزنىڭ ھەر بىر ساقىلىشى ئەسلىدە بىز قايتۇرۇپ بولالمايدىغان بىر قەرز. چۈنكى ھاياتتىكى ھەر بىر سېكۇنت بىزگە تەلەپسىز بېرىلگەن بىر ساۋغا ئەمەسمۇ؟ ئەمدى بۇ سىستېمىنىڭ ئاجايىپ مېھرىبانلىقىنى كۆرۈڭ. بىز بۇ قەرزنى مەڭگۈ ئەمەلىي قايتۇرۇپ بولالمايدىغانلىقىمىز ئۈچۈن بىزنىڭ رەببىمىز پەقەت بىزنىڭ مۇشۇ قەرزدارلىقىمىزنى ئېتىراپ قىلىشىمىزنىلا، يەنى «مەن سېنىڭ ئالدىڭدا قەرزدارمەن، بەندەممەن» دەپ سەمىمىي بويۇن سۇنۇشىمىزنىلا تولۇق تۆلەنگەن قەرز ھېسابىدا قوبۇل قىلىدىكەن. ئاجايىپ ھە؟ ئەمدى ياراتقۇچىنىڭ بۇ خىل تەربىيەلەش ئۇسۇلىنىڭ رېئاللىقتا قانداق ئىپادىلەنگىنى تارىختىكى ئەڭ بۈيۈك شەخسلەرنىڭ ھاياتىندىن كۆرۈپ باقالا. مەسىلەن، يۈسۈف ئەلەيھىسسالامنىڭ ھايات مۇساپىسىنى كۆز ئالدىمىزغا كەتتۈرۈپ باقايلا. كۆرۈپ تۇرغىنىمىزدەك، بۇ بىر مۇكەممەل تەربىيەلىنىش مەكتىبى. كۈچۈك تۇرۇۋىدى، ئۆز ئاكا-ئۇكىلىرى تەرىپىندىن رەھىمسىزلەرچە قۇدۇققا تاشلاندى. ئاندىن ئۆسمۈرلۈك ۋاقتىندا چۆللەردە قۇل قىلىنىپ ساتىلدى. يىگىتلىك چاغلىرىندا بولسا تۇيۇقسىز قارا تۆھمەتكە ئۇچراپ، زىندانغا تاشلاندى. تاۋا، ئادەمگە شۇنچىمۇ ئېغىر، ئۇستىما ئۈستە كۈن كېلەر دەپ ئويلاپ قالىسىڭىز. ئەمما ئاخىرىدا پىشىپ يېتىلگەندىچۇ، ئۇ پۈتۈن قۇل مىسىرنىڭ سۇلتانى بولدى. دېمەك، بۇ قىيىنچىلىقلارنىڭ ھېچقايسىسى تاسادىپىيلىك ئەمەستى. بۇ تارىخ بىزگە شۇنى ئېنىق كۆرسىتىدۇكى، بۇ جاپالىق جەريان ياراتقۇچىنىڭ ئۆز قۇلىنى پادىشاھلىققا تەييارلىشى ۋە روھىنى ئەڭ يۇقىرى دەرىجىدە يۈكسەلدۈرۈشىدۇر. يەنە بىر مىسال بار. ئېكراندىكى بۇ سۆز ئادەمنى راستىندا چوق ئويلاندۇرۇر. نەمرۇت ئىبراھىمنى ئوتقا تاشلىمىدى، بەلكى ئىماننى ئوتقا تاشلىدى. مەنبەدىكى چۈشەنچىگە ئاساسلانغاندا، گەرچە بىز ئوتنى كۆيدۈرۈر، كۈلگە ئايلاندۇرۇر دەپ بىلسەكمۇ، ئاشۇ يالماپ يۇتۇۋاتقان ئوتنىڭدا بىر رەببى بار. يەنى شۇ ئوتقىمۇ بۇيرۇق قىلىدىغان، ئۇنى باشقۇرىدىغان بىر زات بار. شۇنىڭ ئۈچۈن زالىم نەمرۇتنىڭ ئاشۇ قورقۇنچلۇق ۋەھشىي ئۆلۈم جازاسى نېمىگە ئايلاندى؟ دەل ياراتقۇچىنىڭ مېھرى-شەپقىتىگە، ئىبراھىمنى ئامان ساقلاپ قالىدىغان ئىلاھىي بىر قۇچاقلاشمىغا ئايلىنىپ كەتتى. ئۇنداقتا، ياراتقۇچى بىلەن ئىنسان ئوتتۇرىسىدىكى مۇشۇ خىل سىناق قارىشى باشقا پەلسەپە ياكى دىنلەردىن قانداق پەرقلىنىيدۇر؟ قېنى سېلىشتۇرۇپ باقايلى. ئەگەر بىز خرىستىيان دۇنيا قارىشىنا قارايدىغان بولساق، كۆپىنچە ھاللاردا ئىنساننىڭ بۇ دۇنيادىكى مەۋجۇتلۇقى ئاشۇ مەشھۇر ئەسلىي گۇناھتىن كېلىپ چىققان بىر خىل تراگېدىيە ۋە توقۇنۇش سۈپىتىدە تەسۋىرلىنىدۇ. ئەمما بىز ھازىر ئانالىز قىلىۋاتقان ئىسلام پەلسەپىسىندىچۇ پۈتۈنلەي باشقىچە. بۇ يەردە مەۋجۇتلۇق ۋە ھايات ياراتقۇچى بىلەن بولغان گۈزەل بىر ئۇيۇملۇق، مەلۇم بىر ئىلاھىي تەرتىپ ۋە سەمىمىي توۋا قىلىش ئۈستىنە قۇرۇلغان. يەنى ئىنسان بىلەن ھەقىقەت ئوتتۇرىسىندا توقۇنۇش ئەمەس، بەلكى بىر ماسلىشىش، بىر ئىناق مۇناسىۋەت مەۋجۇت دەپ شەرھلىنىدۇ. بۇ تېئولوگىيەلىك پەرق بىزىم دۇنيايا بولغان پۈتۈن قارىشىمىزنى ئۆزگەرتىۋېتىدىگەن بىر نۇقتا. بۇنداق بولغاندا، يەر يۈزىندىكى بۇ ھايات ئادەم ئەلەيھىسسالام قىلغان گۇناھى ئۈچۈن بېرىلگەن سۈرگۈنلۈك ياكى بىر تراگېدىيەلىك جازا بولۇپ قالمايدۇ. يوق، ئەكسىچە، بۇ تۇرمۇش ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئۆز رەببىنە قىلغان سەمىمىي تۆۋبىسىدىن كەينىدىن، شۇ تۆۋبىسى قوبۇل قىلىنىپ، ئۇنىڭغا بېرىلگەن گۈزەل بىر مۇكاپاتقا ئايلىنىدۇ. نەقەدەر ئۈمىدۋار بىر قاراش ھە! تارىخ ۋە پەلسەپە ھەققىندىكى بۇ بايانلار بەك ياخشى. ئەمما بۈگۈنكى زامانىندا، زامانىۋى جەمئىيىتىمىزدە كىشىلەرنىڭ بۇ رەب ئۇقۇمىنا تۇتقان پوزىتسىيونىسى زادى قانداق؟ مەنبەدە بۈگۈنكى دۇنيانىڭ ئاساسلىق كرىزى غايەت دەل كۆرسىتىلدى. ھازىر كۆپىنچە كىشىلەر ياراتقۇچىنىڭ كائىناتنى ياراتقانلىقىنا، يەنى پەقەتلا بىر خالىق، ياراتقۇچى ئىكەنلىكىنە ئىنتايىن ئاسانلا ئىشىنىدۇ. لېكىن شۇ زاتىنىڭ رەبلىك سىپاتىنى، يەنى ئىنساننى تەربىيەلەپ، ئۇنىڭ ھاياتىنا، كۈندىلىك تىجارىتىنە، ھەتتا سىياسىي تۇرمۇشىناچە ئارىلىشىپ يېتەكچىلىك قىلىشقا ھوقۇقىنى پۈتۈنلەي رەت قىلىدۇ. ساددا قىلىپ ئېيتساق، ئۇلار خۇددى ياراتقۇچىغا، «سەن بىزنى ياراتتىڭ، شۇنى بىر ئىشىنىگىز. ئەمما ئەمدى بىزنىڭ كۈندىلىك تۇرمۇشىمىزغا ئارىلاشما» دەۋاتقاندەك بىر مۇئامىلىدە بولۇيور. ئەمما بىزنى ياراتقان زاتنىڭ باشقۇرۇشىدىن قاچىپ قۇتۇلغىلى بولامدىمۇ؟ تارىختىن بىر قىزىقارلىق يۇمرۇلۇق، شۇنداقلا ناھايىتى ئۆتكۈر مىسالىنى ئاڭلاپ باقىڭ. ئوسمانلى دەۋرىندە پادىشاھ مەشھۇر شائىر سەيرانىنى يۇرتتىن سۈرگۈن قىلماقچى بولغىنىدا، شائىر پادىشاھقا شۇنداق جاۋاب ۋېرىيوركى، «ئەگەر مېنى ھەقىقەتەن سۈرگۈن قىلماقچى بولساڭ، قېنى ئاللاھ ياراتمىماققان بىرەر ماكان توپۇپ باق، ئاندىن مېنى شۇ يەرگە سۈرگۈن قىل» دەيدۇ. توغرىدا، ياراتقۇچى ياراتمىماققان، ئۇنىڭ ئىلكىندە بولمايدىغان يەر يوققۇ. يەنى بىز زامانىۋى كىشىلەر قانچىلىك ئۆز مەيلىمىزچە ياشايمايىز دەپ تىرىشمايلى، بىزنى ياراتقان ۋە ئىزچىل تەربىيەلەۋاتقان زاتنىڭ مۈلكىندىن ۋە دائىرىسىندىن ھەرگىزمۇ چىقىپ كېتەلمەيمىز. دېمەك، بۇ يەردە ھەل قىلغۇچ، ھەممىمىز ئويلىنىشقا تېگىشلىك بىر سوئال تۇغۇلىدۇ. بىز ھەر كۈنى دۇچ كېلىۋاتقان ئاشۇ سىناقلار ۋە قىيىنچىلىقلار نوقۇل بىر مەناسىز ئازابلىق ھۆكۈممۇ يا دا بولمىسا، رەببىمىزنىڭ بىزنى ئۇنتۇپ قالمىدىقلىقىنى كۆرسىتىدىغان، بىزگە ئالاھىدە كۆڭۈل بۆلۈپ، بىزنى تېخىمۇ يۈكسەلدۈرۈۋاتقانلىقىنى بىلدۈرىدىگەن گۈزەل بەلگىلىرىمۇ؟ بۈگۈنكى بۇ مەنبەلەر ئارقىلىق سىزنى ئۆز ھاياتىڭىزدىكى شەخسىي قىيىنچىلىقلىرىڭىزغا يېپيېڭى بىر نۇقتىدىن، بىر تەربىيەلىنىش پۇرسىتى سۈپىتىدە ئوبيېكتىپ قارايدۇ دەپ ئۈمىد قىلىمەن. ئەگەر شۇنداق قارىيالىسىڭىز، بىلىپ بېقىڭكى، بەلكىم بۈگۈنكى ئاشۇ قىيىنچىلىقىڭىز ئەتە سىزنى يۈكسەلدۈرىدىگەن ئەڭ چوڭ پەللىگە ئايلىنىشى مۇمكىنمۇ؟ ئىزدىنىشنى، ئۆگىنىشنى ھەرگىز توختىتىپ قويماڭ. بۈگۈنكى ئانالىزىمىز بۇ شۇ يەردە ئاخىرلاشتى. كېيىنكى چۈشەندۈرۈشىمىزدە كۆرۈشكۈنچىگە قەدەر ئامان بولۇڭ. ياخشىمۇسىزلەر؟ نېمە ئۈچۈن سىناقلارغا دۇچ كېلىمىز؟ بۈگۈن ئىلاھىي تەربىيەنىڭ سىررىنى بىللە ئېچىپ باقايلى. قېنى، باشلىدۇق. ئويلاپ باققىنىمۇ، نېمىشقا ئەڭ ياخشى ئادەملەر ئەڭ ئېغىر قىيىنچىلىقلارنى تارتىدۇ؟ بۇ پەقەت جازامۇ ياكى بىر پۇرسەتمۇ؟ قاراڭ، رەب دېگەن سۆز دەل سىناقلار ئارقىلىق بىزنى تەربىيەلەيدىگەن ۋە يۈكسەلدۈرىدىگەن زات دېگەننى بىلدۈرىدۇ. مەسىلەن، ئەبۇ بەكرىگە قاراڭ، ئۇ ئۆزى ياردىم قىلمىش كىشى تەرىپىدىن سىنالانمىش. ھاياتتىكى ھەر بىر ئىش ئەسلىندە بىر سىناق. ئەڭ قىزىقارلىقلى يېرى، ئىسلامنىڭ يىلتىزى بىزنىڭ خۇدايا بولغان مەۋجۇدىيەت قەرزىمىزنى ئۆز ئىختىيارىمىزلا قايتۇرمىشىمىزنى كۆرسىتىدۇ. ئەمما بىز بۇ قەرزنى تولۇق تۆلىيەلمەيمىز، شۇنداقمۇ؟ شۇڭا سەمىمىي تەۋبە قىلىش ئارقىلىق بۇنى ئېتىراپ قىلىشىمىز كېرەك. خرىستىيانلىقتا ھايات بىر پاجىئە دەپ قارىلىدۇ، ئەمما ئىسلامدا ئىنسان تەبىئىتى پېكالا ھەقىقەت بىلەن بولغان ئۇيغۇنلۇقتۇر. ئەمدى تارىخقا نەزەر سالايلى. شۇنى ئېسىڭىزدىن چىقارمايىڭكى، رەببىڭىز سىزنى سىناۋاتسا، دېمەك ئۇ سىزنى پەقەتلا ئۇنتۇمىمىش. يۈسۈف پەيغەمبەرنى ئويلاڭ. قۇدۇققا تاشلىنىشتىن باشلىنىپ، مىسىر سۇلتانى بولۇشقىچە قەدەركى بۇ جەريان مۇكەممەل ئىلاھىي تەربىيەدۇر. مۇسا پەيغەمبەرمۇ مەديەندە چارچاپ، ئەڭ قىيىن ئۆتكەلگە كەلگەندىلا ئاندىن يەنە ئۆز رەببىگە يۈزلەنگەن ئەمەسمىدى؟ نەمرۇت ئىبراھىمنى ئوتقا تاشلىدى، ئەمما ئىبراھىم غەلىبە قىلدى. چۈنكى ھەتتا شۇ دەھشەتلىك ئوتنىڭمۇ بىر رەببى بار. نۇھ پەيغەمبەر شۇ، ئۇنىڭ ئۆز قەۋمى تەرىپىدىن توختىماي رەت قىلىنىشىمۇ دەل رەببى ئورۇنلاشتۇرغان بىر سەبرى سىنىقى ئىدى. ئۇنداقتا، بۈگۈنكى زامانغا قايتىپ كېلەيلى. زامانىۋى كىشىلەر بىلەن بۇرۇنقىلارنىڭ خۇدانى رەت قىلىشىدا نېمە ئوخشاشلىق بار بىلەمسىز؟ بۈگۈنكى مەسىلە شۇكى، ئادەملەر خۇدانى ياراتقۇچى دەپ ئېتىراپ قىلىر، ئەمما ئۇنىڭ كۈندىلىك ھاياتىمىزغا ئارىلاشماسىنى ھەرگىز خالىمايدۇ. شائىر سەيرانىنىڭ بۇ سۆزىنى ئاڭلاپ بېقىڭ. مېنى سۈرگۈن قىلماقچى بولساڭ، ئاللاھ ياراتمىغان بىر جايغا ئاپار. شۇڭا دۇنيادىكى بارلىق جاپا-مۇسىبەتلەر پەقەت ئازابلا ئەمەس، بەلكى ئۇلار ئاخىرەتلىكىمىز ئۈچۈن تېپىلغۇسىز يوشۇرۇن نېمەتلەردۇر. ھەممىمىز خاتالاشقۇچى، شۇنداقمۇ؟ شۇنىڭلاشقا بىز چەكسىز مېھرىبان ھەمدە ئىنتىھايەن كەچۈرۈمچان بىر تەربىيەچىگە بەكلا موھتاج. مانا بۇ بەك تەسىرلىك بىر مىسال. دوزاخ، ئەمەلىيەتتە بۇ دۇنيادا تەربىيەسىنى رەت قىلغانلار ئۈچۈن جىددىي قۇتقۇزۇش بۆلۈمىدۇر. ئاخىرىدا شۇنى ئويلاپ باقىڭ. رەببىنىز سىزنىڭ ھاياتىڭىزدا ھەقىقەتەن بارمۇ؟ ياكى سىز ئۇنى ھاياتىڭىزدان سىقىپ چىقىرىۋاپتىمىسىنىز؟ ياخشىمۇسىز؟ بۈگۈنكى چۈشەندۈرۈشىمىزدە رەب ئۇقۇمىنى كۆرۈپ چىقىمىز. كۈندىلىك قىيىنچىلىقلار ئەسلىندە بىر ئىلاھىي تەربىيە بولۇشى مۇمكىنمۇ؟ بېشىمىزگە كەلگەن دەرتلەر پەقەتلا ئازابمۇ ياكى بىز بايقىمىغان مەنىۋى پۇرسەتمۇ؟ قېنى، بۇنى بىللە ئىزدىنىپ باقايلى. بىلەمسىنىز، ئىسلام سۆزىنىڭ ئەسلىي مەنىسى ياراتقۇچى ئالدىدىكى مەنىۋى قەرزىمىزنى چىن دىلىمىزدىن ئادا قىلىش دېگەنلىكتۇر. رەب دېگەن ئىسىمچۇ، ئۇ دەل بىزنى سىنايدىغان، روھىمىزنى ئۈزلۈكسىز ئوزۇقلاندۇرۇپ تەربىيەلەيدىغان ئۇلۇغ زاتنى كۆرسىتىدۇ. ھرىستىيانلاردىكى تۇنجى گۇناھ پاجىئاسىنا ئوخشىمايدىغىنى، ئىسلام نەزىرىندە يارىتىلىش تامامەن تەۋبە ۋە ئىناقلىق ئۈستىنە قۇرۇلمۇشتۇر. ئويلاپ باقىڭ، ئادەم ئەلەيھىسسالام خاتالاشقان بولسىمۇ، ئۇنىڭ سەمىمىي تەۋبىسى جازالانماستان بەلكى يەر يۈزى بىلەن مۇكاپاتلانمىش. بۈگۈنكى زامانىۋى جاھىلىيەت ئاللاھنى تانىيورمەن دەيدۇ، ئەمما ئۇنىڭ تىجارەت ياكى سىياسىي ھاياتىمىزا ئارىلىشىشىنى تەكەببۇرلۇق بىلەن رەت قىلىيور. شائىر سەيرانانىڭ پادىشاھقا قىلغان سۆزى نېمە دېگەن ئورۇنلۇق ھە؟ مېنى ئاللاھقا مەنسۇپ بولمىغان ھېچ يەرگە سۈرگۈن قىلالمايسىز. ھەممە پەيغەمبەرلەر سىنالغان. نۇھ، ئىبراھىم، يۈسۈف، ھەتتا مۇھەممەد ئەلەيھىسسالاممۇ بۇ خىل ئېغىر ئىلاھىي تەربىيەنى باشتان كەچۈرگەن. مەسىلەن، ئەبۇ بەكىر ئۆز قىزىنا تۆھمەت قىلغان ئادىمى كەچۈرۈپ، ئۇنا ياردىم بېرىش ئارقىلىلا بايلىق سىنىقىدىن ئۆتكەن. ھەزرىتى يۈسۈفنىڭ قاراڭغۇ قۇدۇقتىن تارتىپ مىسىر تەختىگىچە بولغان مۇساپىسى ئەنە شۇ ئىلاھىي تەربىيەنىڭ ئەڭ گۈزەل ئۈلگىسىدۇر. بىلەمسىنىز، دەسلەپكى مۇسۇلمانلار بېشىنا ھېچقانداق كۈلپەت كەلمىسە، «ۋايجان، ئاللاھ مېنى ئۇنتۇپ قالدىمۇ؟» دەپ قاتتىق ئەنسىرەيدىكەن. شۇنى قىيىنچىلىققا بىزنى ۋەيران قىلغۇچى زەربە دەپ ئەمەس، بەلكى مەنىۋى دەرىجىمىزنى ئۆستۈرىدىغان ئالتۇن پۇرسەت دەپ قارايلىق. بىز ئىنسانلار نۇقسانسىز ئەمەس. شۇڭا بىزنى چەكسىز رەھمىتى ۋە كەچۈرۈمى بىلەن تەربىيەلەيدىگەن پەرۋەردىگارغا بەكلا موھتاجىز. مەككىدىكى زۇلۇملار پەقەت بىر جازا ئەمەس ئىدى. ئۇ ئەمەلىيەتتە گەلگىسىندىكى مەدىنە دۆلىتى ئۈچۈن زۆرۈرەل بولغان تەييارلىق مەكتىبى ئىدى. بەزىلەر دۇنيادىكى بۇ تەربىيەنى رەت قىلىدۇ، ئۇنداقلار ئۈچۈن دوزاخ خۇددى بىر مەنىۋى جىددىي قۇتقۇزۇش بۆلۈمىنە ئوخشايدۇ. پەيغەمبەرلەرمۇ ئەڭ قاراڭغۇ كۈنلىرىندە ئاللاھقا ئىلتىجا قىلىپ، «رەببىم، ئۆزۈمگە زۇلۇم قىلدىم، مېنى كەچۈرمىسەڭ زىيان تارتىمەن» دەيتتى. خۇلاسىلىساق، كېيىنكى ھايات سىنىقىڭىزدا قىيىنچىلىقلارنىڭ سىزنى ۋەيران قىلىشىنا يول قويارسىڭىز ياكى ئەكسىچە سىزنى كۈچلۈك قىلىپ تەربىيەلىشىگىمۇ؟ ياخشىمۇسىزلەر؟ نېمە ئۈچۈن سىناقلارغا دۇچ كېلىمىز؟ بۈگۈن ئىلاھىي تەربىيەنىڭ سىررىنى بىللە ئېچىپ باقايلى. قېنى، باشلىدۇق. ئويلاپ باققىنىمۇ، نېمىشقا ئەڭ ياخشى ئادەملەر ئەڭ ئېغىر قىيىنچىلىقلارنى تارتىدۇ؟ بۇ پەقەت جازامۇ ياكى بىر پۇرسەتمۇ؟ قاراڭ، رەب دېگەن سۆز دەل سىناقلار ئارقىلىق بىزنى تەربىيەلەيدىگەن ۋە يۈكسەلدۈرىدىگەن زات دېگەننى بىلدۈرىدۇ. مەسىلەن، ئەبۇ بەكرىدە قاراڭ، ئۇ ئۆزى ياردىم قىلمىش كىشى تەرىپىدىن سىنالانمىش. ھاياتتىكى ھەر بىر ئىش ئەسلىندە بىر سىناق. ئەڭ قىزىقارلىقلى يېرى، ئىسلامنىڭ يىلتىزى بىزنىڭ خۇدايا بولغان مەۋجۇدىيەت قەرزىمىزنى ئۆز ئىختىيارىمىزلا قايتۇرمىشىمىزنى كۆرسىتىدۇ. ئەمما بىز بۇ قەرزنى تولۇق تۆلىيەلمەيمىز، شۇنداقمۇ؟ شۇڭا سەمىمىي تەۋبە قىلىش ئارقىلىق بۇنى ئېتىراپ قىلىشىمىز كېرەك. خرىستىيانلىقتا ھايات بىر پاجىئە دەپ قارىلىدۇ، ئەمما ئىسلامدا ئىنسان تەبىئىتى پەقەتلا ھەقىقەت بىلەن بولغان ئۇيغۇنلۇقتۇر. ئەمدى تارىخقا نەزەر سالايلى. شۇنى ئېسىڭىزدىن چىقارمايىڭكى، رەببىڭىز سىزنى سىنىۋاتسا، دېمەك ئۇ سىزنى پەقەتلا ئۇنتۇمىمىش. يۈسۈف پەيغەمبەرنى ئويلاڭ. قۇدۇققا تاشلىنىشتىن باشلىنىپ، مىسىر سۇلتانى بولۇشقىچە قەدەركى بۇ جەريان مۇكەممەل ئىلاھىي تەربىيەدۇر. مۇسا پەيغەمبەرمۇ مەديەندە چارچاپ، ئەڭ قىيىن ئۆتكەلگە كەلگەندىلا ئاندىن يەنە ئۆز رەببىگە يۈزلەنگەن ئەمەسمىدى؟ نەمرۇت ئىبراھىمنى ئوتقا تاشلىدى، ئەمما ئىبراھىم غەلىبە قىلدى. چۈنكى ھەتتا شۇ دەھشەتلىك ئوتنىڭمۇ بىر رەببى بار. نۇھ پەيغەمبەر شۇ، ئۇنىڭ ئۆز قەۋمى تەرىپىدىن توختىماي رەت قىلىنىشىمۇ دەل رەببى ئورۇنلاشتۇرغان بىر سەبرى سىنايغى ئىدى. ئۇنداقتا، بۈگۈنكى زامانغا قايتىپ كېلەيلى. زامانىۋى كىشىلەر بىلەن بۇرۇنقىلارنىڭ خۇدانى رەت قىلىشىدا نېمە ئوخشاشلىق بار بىلەمسىز؟ بۈگۈنكى مەسىلە شۇكى، ئادەملەر خۇدانى ياراتقۇچى دەپ ئېتىراپ قىلىر، ئەمما ئۇنىڭ كۈندىلىك ھاياتىمىزغا ئارىلاشماسىنى ھەرگىز خالىمايدۇ. شائىر سەيرانىنىڭ بۇ سۆزىنى ئاڭلاپ بېقىڭ. مېنى سۈرگۈن قىلماقچى بولساڭ، ئاللاھ ياراتمىغان بىر جايغا ئاپار. شۇڭا دۇنيادىكى بارلىق جاپا-مۇسىبەتلەر پەقەت ئازابلا ئەمەس، بەلكى ئۇلار ئاخىرەتلىكىمىز ئۈچۈن تېپىلغۇسىز يوشۇرۇن نېمەتلەردۇر. ھەممىمىز خاتالاشقۇچى، شۇنداقمۇ؟ شۇنىڭلاشقا بىز چەكسىز مېھرىبان ھەمدە ئىنتىھايەن كەچۈرۈمچان بىر تەربىيەچىگە بەكلا موھتاج. مانا بۇ بەك تەسىرلىك بىر مىسال. دوزاخ، ئەمەلىيەتتە بۇ دۇنيادا تەربىيەسىنى رەت قىلغانلار ئۈچۈن جىددىي قۇتقۇزۇش بۆلۈمىدۇر. ئاخىرىدا شۇنى ئويلاپ بېقىڭ. رەببىڭىز سىزنىڭ ھاياتىڭىزدا ھەقىقەتەن بارمۇ؟ ياكى سىز ئۇنى ھاياتىڭىزدىن سىقىپ چىقىرىۋاپتىمىسىنىز؟ ياخشىمۇسىز؟ بۈگۈنكى چۈشەندۈرۈشىمىزدە رەب ئۇقۇمىنى كۆرۈپ چىقىمىز. كۈندىلىك قىيىنچىلىقلار ئەسلىندە بىر ئىلاھىي تەربىيە بولۇشى مۇمكىنمۇ؟ بېشىمىزگە كەلگەن دەرتلەر پەقەتلا ئازابمۇ ياكى بىز بايقىمىغان مەنىۋى پۇرسەتمۇ؟ قېنى، بۇنى بىللە ئىزدىنىپ باقايلى. بىلەمسىنىز، ئىسلام سۆزىنىڭ ئەسلىي مەنىسى ياراتقۇچى ئالدىدىكى مەنىۋى قەرزىمىزنى چىن دىلىمىزدىن ئادا قىلىش دېگەنلىكتۇر. رەب دېگەن ئىسىمچۇ، ئۇ دەل بىزنى سىنايدىغان، روھىمىزنى ئۈزلۈكسىز ئوزۇقلاندۇرۇپ تەربىيەلەيدىغان ئۇلۇغ زاتنى كۆرسىتىدۇ. ھرىستىيانلاردىكى تۇنجى گۇناھ فاجىئاسىنا ئوخشىمايدىغىنى، ئىسلام نازارىندا ياراتىلىش تامامەن تۆۋبە ۋە ئىناقلىق ئۈستىنە قۇرۇلمۇشتۇر. ئويلاپ باقىڭ، ئادەم ئەلەيھىسسالام خاتالاشقان بولسىمۇ، ئۇنىڭ سەمىمىي تۆۋبىسى جازالانماستان بەلكى يەر يۈزى بىلەن مۇكاپاتلانمىش. بۈگۈنكى زامانىۋى جاھىلىيەت ئاللاھنى تانىيورمەن دەيدى، ئەمما ئۇنىڭ تىجارەت ياكى سىياسىي ھاياتىمىزا ئارىلىشىشىنى تەكەببۇرلۇق بىلەن رەت قىلىيور. شائىر سەيرانانىڭ پادىشاھقا قىلغان سۆزى نېمە دېگەن ئورۇنلۇق ھە؟ مېنى ئاللاھقا مەنسۇپ بولمىغان ھېچ يەرگە سۈرگۈن قىلالمايسىز. ھەممە پەيغەمبەرلەر سىنالغان. نۇھ، ئىبراھىم، يۈسۈف، ھەتتا مۇھەممەد ئەلەيھىسسالاممۇ بۇ خىل ئېغىر ئىلاھىي تەربىيەنى باشتان كەچۈرگەن. مەسىلەن، ئەبۇ بەكىر ئۆز قىزىنا تۆھمەت قىلغان ئادامنى كەچۈرۈپ، ئۇنا ياردىم بېرىش ئارقىلىلا بايلىق سىنىقىدىن ئۆتكەن. ھەزرىتى يۈسۈفنىڭ قاراڭغۇ قۇدۇقتىن تارتىپ مىسىر تەختىگىچە بولغان مۇساپىسى ئەنە شۇ ئىلاھىي تەربىيەنىڭ ئەڭ گۈزەل ئۈلگىسىدۇر. بىلەمسىنىز، دەسلەپكى مۇسۇلمانلار بېشىنا ھېچقانداق كۈلپەت كەلمىسە، «ۋايجان، ئاللاھ مېنى ئۇنتۇپ قالدىمۇ؟» دەپ قاتتىق ئەنسىرەيدىكەن. شۇڭا قىيىنچىلىققا بىزنى ۋەيران قىلغۇچى زەربە دەپ ئەمەس، بەلكى مەنىۋى دەرىجىمىزنى ئۆستۈرىدىغان ئالتۇن پۇرسەت دەپ قارايلىق. بىز ئىنسانلار نۇقسانسىز ئەمەس. شۇڭا بىزنى چەكسىز رەھمىتى ۋە كەچۈرۈمى بىلەن تەربىيەلەيدىگەن پەرۋەردىگارغا بەكلا موھتاجىز. مەككىدىكى زۇلۇملار پەقەت بىر جازا ئەمەس ئىدى. ئۇ ئەمەلىيەتتە گەلگىسىندىكى مەدىنە دۆلىتى ئۈچۈن زۆرۈرەل بولغان تەييارلىق مەكتىبى ئىدى. بەزىلەر دۇنيادىكى بۇ تەربىيەنى رەت قىلىدۇ، ئۇنداقلار ئۈچۈن دوزاخ خۇددى بىر مەنىۋى جىددىي قۇتقۇزۇش بۆلۈمىنە ئوخشايدۇ. پەيغەمبەرلەرمۇ ئەڭ قاراڭغۇ كۈنلىرىندە ئاللاھقا ئىلتىجا قىلىپ، «رەببىم، ئۆزۈمگە زۇلۇم قىلدىم، مېنى كەچۈرمىسەڭ زىيان تارتىمەن» دەيتتى. خۇلاسىلىساق، كېيىنكى ھايات سىنىقىڭىزدا قىيىنچىلىقلارنىڭ سىزنى ۋەيران قىلىشىنا يول قويارسىنىز ياكى ئەكسىچە سىزنى كۈچلۈك قىلىپ تەربىيەلىشىگىمۇ؟